اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ میرے تمام معزز مہمان جتنے بھی اج اس محفل وچ تشریف لائے ہو، سبھاں کی میری طرفوں، نیو ٹاؤن نی ایکشن کمیٹی نی طرفوں خوش آمدید۔ سب تو پہلوں بہت زیادہ شکریہ ادا کرنے آں اللہ تعالیٰ نی ذات نا، جس اللہ اساں نے درمیان، اساں نے دلاں وچ محبت بائی اور جس اساں کی اتفاق اور اتحاد دتا اور اج اتھے اساں اکٹھے بیٹھے ہاں۔ نیو سٹی چکسواری جدوں نا اس نا قیام ہویا، اے مسائل نی آماجگاہ رہیا۔ تساں پتہ ہے کہ اساں ہمیشہ الزام لانے آں کہ واپڈا آلیاں اتھے کچھ کم، کچھ پروجیکٹس ادھورے چھوڑے۔ واقعی ایسا ہے، لیکن اس تو بعد بھی اساں نے جڑے وسائل سن، انہاں کی چوری کیتا گیا، انہاں پر ڈاکہ پیا اور اساں نے جڑے مسائل سن، انہاں کی ودھایا گیا۔ اے جانی بجھی تے کیتا گیا یا انجانے چ ہویا، لیکن اج مسائل اتنے زیادہ نے کہ اساں کی، عوام کی بالآخر اٹھنا پیا اور اساں نے مسائل کی کسا بندے ایڈریس نہیں کیتا، جس نی خاطر ایک ساریاں دوستاں، یوتھ اساں نی یا نیو سٹی نے سارے دوستاں ملی تے اساں ایک اقدام چایا ہوئے۔ اس نے اساں ایک کمیٹی بنائی، الحمدللہ جڑے اساں نے اغراض و مقاصد سن، اس نے پر اساں کمر بستہ اور اساں اس کی اگے آہستہ آہستہ ٹورنے آں پے۔ کچھ مسائل اساں نے جڑے خاص طور تے پانی نے حوالے نال سن، وہ کچھ حل ہوئے اور کچھ اجے بھی تا وقت اج نے وہ بھی حل نہیں ہوئی سکے۔ اور امید ہے کہ جس طرح اساں چلی رہے ہاں سارے اتفاق اتحاد نال، اساں نے مسائل حل ہوسن۔ اج اساں واسطے ایک بڑا خوشی نا مقام اس لحاظ نال ہے کہ اساں نے ایک جڑی ذیلی ایکشن کمیٹی سی، اس نا کم تکی تے جڑی اساں نی عوامی ایکشن کمیٹی چکسواری ہے، انہاں دوستاں وی اس کی سراہیا اور اج اساں انہاں کی دعوت دتی سی کہ تساں آؤ، اور انہاں وی اس پر خوشی نا اظہار کیتا کہ اساں وی جلاں اور اس اپنی ذیلی کمیٹی کی مبارکباد دیاں۔ میں تمام دوست حضرات جتنے بھی عوامی ایکشن کمیٹی چکسواری نے ممبر ہیں، جس نے وچ جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی جڑے کور ممبران، انہاں چوں چیئرمین شبیر نگویالوی صاحب، انہاں کی خوش آمدید آخنے ہاں۔ باقی ایکشن کمیٹی جڑی چکسواری اس نے ممبران ہیں، خواجہ شعیب صاحب، خواجہ احتشام الحق صاحب ایڈووکیٹ صاحب، شہزاد عظیم صاحب، چوہدری نوید، ناصر ہدایت خواجہ صاحب، شہزاد چوہدری صاحب، چوہدری ہارون امین صاحب، سرمد حسین، حارث خواجہ، عمیر خواجہ، تمام ممبران جتنے بھی آئے ہو، اساں کی تساں عزت بخشی اور اساں واسطے ایک فخر نا مقام ہے کہ تساں اساں پر ہتھ رکھیا ہوا ہے اور اساں کی تساں اس قابل سمجھا کہ تساں اتھے اپنا قیمتی وقت دتا ہے۔ بہت بہت شکریہ سارے جتنے بھی ایکشن کمیٹی نیو ٹاؤن ہے، انہاں نے تمام ممبران کی طرفوں، اساں نی کور کمیٹی کی طرفوں، باقی جتنے حضرات اتھے تشریف لائے انہاں نی طرفوں۔ اج چونکہ اساں بڑا کوئی ایسا پروگرام نہیں سی جس کی ارینج کیتا ہوا، اساں صرف کور کمیٹی جڑی اساں نی ہے وے، جس نے تقریباً 14، 15 ممبر ہیں، صرف انہاں کی مدعو کیتا سی کہ تساں آؤ اور عوامی ایکشن کمیٹی چکسواری نا استقبال کرو۔ اگر اساں چاہنے تو ایک بڑا بھی ایک پروگرام کری سکنے ساں، اور انشاءاللہ اس نے اپر خواجہ اپنا واحد صاحب روشنی باسن کہ او اساں کدوں کرنا وے، نیکسٹ لائحہ عمل اساں نے کیا ہے۔ فی الحال اساں چونکہ صرف اپنے کور کمیٹی نے ممبران کی بلایا سی، اس وجہ تو اج اساں نی تعداد تھوڑی ہے، لیکن جلد ہی اساں ایک بڑا فنکشن کرساں، اس نے ساریاں کی مدعو کرساں انشاءاللہ۔ اور اس دن اساں نی تساں سٹرینتھ تکسو کہ انشاءاللہ نیو ٹاؤن نا کوئی بندہ ایسا نہیں ہو لگا جڑا گھر بیسی۔ انشاءاللہ سارے پروگرام نا باقاعدہ آغاز تلاوت نال کرنے ہاں۔ میں جناب شہزاد عظیم صاحب کی، اساں نے مہمان ہی ہیں، انہاں کی دعوت دینا کہ تلاوت قرآن مجید نال اساں نے دلاں کی منور کریں۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. جزاک اللہ۔ بہت شکریہ شہزاد عظیم صاحب۔ نیو سٹی نے مسائل تساں تقریباً سارے جتنے بھی نیو سٹی نے ہے ہو یا نیو سٹی نے نہ ہو، تساں سارے کی پتہ کہ نیو سٹی چونکہ ایک نیا آباد ہویا ہوا ہے اور ویسے بھی اگر اساں نے تجربے دسنا کہ اساں نیا گھر بنانے ہاں تو اس نے وچ بے شمار ایسے تساں کی چیلنجز اچھنے ہن بعد وچ، شفٹ ہونے تو بعد بھی، جنہاں کی آہستہ آہستہ تساں ایڈریس کرنے ہو۔ تے اساں نے چونکہ ایک پوری کمیونٹی ہے اور اس نے وچ تقریباً 300، 350 گھر ہے اور 300، 350 گھر جڑا انہاں وچ اجے تک اساں کی کوئی خاص سہولت نہیں ملی۔ دیکھو، اساں اپنے جڑے اساں نیاں آبائی زمیناں سن، انہاں کی اساں، اتھے اساں بہت خوشحال ساں اور بہت زیادہ اساں وچ جڑے کمیونیکیشن سی، وہ بہت اچھی سی۔ ہن چونکہ اساں نیو سٹی موو ہوئے ہاں اور اساں نے جڑے مسائل ہن، انہاں کی اساں پیش نظر رکھی تے اساں یہ جڑی کمیٹی بنائی ہے، اس نے وچ اساں کی بیسک جڑا اساں نا پرابلم ہے، وہ چار پانچ جڑے بنیادی مسائل ہن، وہ اساں اس نا اگے انہاں پر ڈسکس کرساں۔ آخنے نا مقصد یہ ہے کہ اساں جلے پرانے اپنے گھراں چ ہونے ساں، اساں کی سب تو زیادہ اگر کسے چیز نی فراوانی ہونی سی، وہ پانیاں نی ہونی سی۔ اور کدے بھی اساں سوچیا بھی نہیں سی اپنے ذہن چ، اساں نے کدے یہ گل نہیں سی کہ اساں کی پانیاں نی کمی کدھرے پیش آئی سکنی ہے۔ اور نیو سٹی وچ آئی تے اساں کی سب تو بڑا جڑا مسئلہ بنیا، وہ پانیاں نا بنیا۔ دیکھو، اساں اگر ایک پرانا، اساں نے چونکہ حضور صلی اللہ علیہ وسلم، اسوہ حسنہ اساں نا جڑا انہاں نی زندگی وچ ہے، اتھے بھی جتنے بھی مہاجرین اگر جلے مدینہ گئے تے انہاں کی ایک اسپیشل ٹریٹمنٹ دتی گئی۔ اساں چونکہ ہن مہاجرین وچ شمار ہاں، اساں سارے جتنے بھی نیو سٹی موو ہوئے ہاں، اساں کی کوئی ٹریٹمنٹ نہیں دتی گئی، کوئی بنیادی سہولت، صرف سڑکاں اور ٹرانسفارمر تک ہی تے اساں خوش ہونے رہے ہاں اج تو تقریباً 12، 13 سال تو، لیکن اس تو علاوہ اساں کی کوئی بنیادی سہولت نہیں ملی۔ اج چونکہ 300، 350 گھر ہے اور انہاں وچ پانی نا مسئلہ اتنا شدید ہوئی گیا کہ یہ نہیں پورا ہوئی رہیا۔ اور جلے تقریباً سارے اگر لوگ اتھا موو ہوئی جانے، تقریباً 3000 تو اوپر پلاٹ سن، اگر وہ بندے موو ہوئی جانے تو پھر تساں سوچو کہ کتنا یہ مسئلہ شدید ہوئی جاسی۔ اس وجہ تو اساں بلکہ ایک شکریہ بھی ادا کرنا ہے انہاں محکمیاں نا یا انہاں جنہاں نی غفلت نی وجہ تو اساں اج کٹھے ہوئے ہاں اور اساں ایک جڑے ستے ہوئے اساں، وہ اساں جاگے ہاں۔ الحمدللہ، یہ چونکہ انسان کی ٹھوکر لگنی ہے تو وہ دوبارہ تکی تے ٹرنا ہے۔ اور یہ اساں کی ٹھوکر لگی پانیاں نی، اس نی وجہ تو اساں جاگے ہاں سارے۔ الحمدللہ، اج اساں اس مقام پر ہاں کہ اساں ایک اتھارٹی بننے آں پے اور اساں ایک اپنی گل منوانے نی پوزیشن وچ ہاں۔ باقی مسائل چونکہ سارے ہن میں اگر بولساں تے پھر سارا ٹائم میں نہ، ٹائم تھوڑا ہے، شارٹ جہا اساں پروگرام کیتا ہے۔ مسائل نے اوپر پہلوں اساں چونکہ نیو ٹاؤن نے جڑے اساں میزبان ہاں، کوشش کرساں کہ سارے جڑے چیدہ چیدہ بندے نے، جنہاں کی سارے مسائل نا پتہ ہے، اس نے اوپر بولو۔ سب تو پہلوں میں دعوت دیساں سہیل فاروق صاحب کی کہ او اپنے خیالات نا اظہار کرن اور جڑے اساں نے مسائل ہن سیکٹر وائز یا انہاں نے سیکٹر وچ، اور ہر گروپ جڑا ممبر اتھا خطاب کرسی، اس نال گزارش ہے کہ ٹائم کی مد نظر رکھنا ہے اور تساں ٹائم تھوڑا دینا ہے۔ مسائل نا تقریباً سارے کی پتہ ہی ہے۔ زیادہ اساں کوشش کرساں کہ جڑے اساں نے مہمان آئے، اساں انہاں ٹائم۔ السلام علیکم۔ سو ساڑے ٹاؤن چ کٹھے ہوئے ایکشن کمیٹی نے سارے ماڑی طرفوں السلام علیکم۔ تے سارے شکریہ ادا کرنے جو ٹائم کڈی تے اپنا آئے ہوئے۔ ساڑے ٹاؤن نے مسئلے اے 8، 10 سال تو، کوئی تھوڑے نہیں ہیں جڑا نا۔ تے پانی نا مسئلہ سب تو بڑا سی ساڑا، اور ساڑے آبادی نا کچھ گھراں کی پانی نہیں سی لبھی رہیا۔ تے کمیٹیاں دو ترے واری اگے بنتیاں، کمیٹیاں ترٹنیاں رہیاں، بننیاں رہیاں، اساں سارے اتفاق اکٹھے نہ ہوئے۔ اس پارٹی پر کمیٹی بنائی گئی، ایکشن کمیٹی نے نام پر سارے اکٹھیاں کیتا گیا۔ تے اساں پہلے دن گئے بن کھوہ پر، دوئے دن اساں کی پانی سارے کی لبھا ہے۔ چند ساڑے معاملے ایسے ہیں جڑا ساڑا پانی لوکل آبادی کی دتا گیا۔ اساں افسراں کول گئے ہیں، پیش ہوئے ہیں، انہاں آخیا اساں اس چیز نا پتہ ہی نہیں ہے کہ کنیکشن کس طرح باہر دتے گئے، تے لہذا ساڑی نگرانی چ نہیں ہے کنیکشن۔ اتھے جڑے ساڑے چیئرمین صاحب ہن، نعیم صاحب، ایم ایل اے صاحب ہن، قاسم مجید صاحب، انہاں نے بندیاں جنہاں چوں آئی جانے نے، ساڑے کونسلر تاں نہیں ہن، لیکن وہ ساڑے مسلط کیتے گئے نے۔ عاشق صاحب، عاشق صاحب نے نال ہوئے تے ساڑے جڑا نا سٹی نا بیڑا غرق کیتے ہے اور ساڑے کنیکشن باہر دتے گئے۔ پلس یہ معاملہ اساں اٹھائی آواز، اس نے اساں کچھ حد جیاں تے قابو پایا۔ تے جڑا رہنا فرق ہے، انہاں کی بھی قابو کرساں۔ اور اساں کی جا جا قابو کرنے نہیں، کس طرح قابو کرساں انہاں کی جڑا نا۔ پلس ساڑا معاملہ قبرستان نا، ساڑا 105 کنال رقبہ لاٹ ہے سٹی نے نقشے وچ قبرستان نا، جس نے مسجد ہے، 10، 5 کنالیاں چ شیڈ ہے ساڑا جنازہ گاہ نا۔ پلس جڑا نا وضو خانے جگہ، مسجد ہے، پارک ہے، گراؤنڈ ہے، او ساڑا اساں نا کٹی دا جڑا نا 3 کنال اساں کی دتا گیا اس معاملے تے، باقی جڑی 77، 75 بچنی ہے جڑی وی ہے، او لوکل آبادی کی دینے نی کوشش کیتی گئی کہ جے تساں ساڑے حقوق تساں نو پورے دئی سکنے، ساڑا حقوق تساں لوکل آبادی کس طرح دئی سکنے؟ تساں کرنے وی ہو، تساں کول فنڈ ہے، تساں کول لوکل آبادی جگہ تھوڑی ہے، او تو کنو جگہ دیو لوکل آبادی، انہاں نے معاملہ حل کرو۔ تو تساں بچی دا ساڑی جڑا نا سٹی چ حقدار نو لوکل آبادی کی جگہ دینی ہے۔ ہاں، جنہاں کول نہیں ہے آسرا، بالکل لاوارث یتیم، انہاں کول معاملہ بننا، او اچھن ساڑے کول گل کرن، اساں انہیں قبراں جگہ دیساں تیار۔ لیکن آخو جڑا کہ لوکل آبادی کی اگر جگہ دیاں، انہاں کول ہے معاملہ، تو انہیں کی اساں نہ دے سکاں۔ تے اگر اس گلا پر او نہ ایسن، نہ ساڑی گل پچھن، تو اساں کول دوئے رستے ہن۔ اساں پہلاں پرامن سمجھاساں انہاں کی، ٹھیک ہے، ساڑے معاملے حل کرو۔ اگر نہ اس تو بعد بجھن، تو اساں کول اگلا راہ حل ہے۔ اساں جاننے آں کم کس طرح کرائی نا، چاہے ڈنڈے نے زور پر کرایا یا چاہے سڑکاں بند کرائی کرایا، جس طرح وی کرایا نا کم اساں کرائی گھنساں۔ بہت شکریہ۔ حکومت نے جتنے بھی ادارے ہونے ہیں، بیسیکلی انہاں نا کم ہے مینجمنٹ، یعنی مینج کرنا۔ اور اساں چونکہ انہاں مسائل وچ پے ہیں، اساں پتہ یہ لگنا پیا، بلکہ اگر نہ بھی پینے ہو تاں بھی تقریباً سارے حضرات کی پتہ ہی ہے کہ سارا مسئلہ مینجمنٹ نا ہے۔ صحیح مینج نہیں ہوئی رہیا، وسائل ہیں، صرف انہاں کی اچھے طریقے نال استعمال نہیں کیتا جا رہیا۔ اور سہیل صاحب نا بھی یہ آخنے نا مقصد ہے کہ ادارے اپنا کم اچھی طریقے نال کرن، تاکہ انہاں کمیٹیز نے جڑے اج اتنے تڑفن پے، لوگ جڑے خوار ہونے پے، انہاں کی اس نوبت پر آنے نہ جائے۔ اور اداریاں نال اساں ٹکراؤ نہ چاہنے، ادارے اپنا کم کرن۔ اساں نا بیسک مقصد یہ ہے کہ ادارے اگر اپنے فرائض بھلی گئے، تو اساں انہاں کی انہاں نے جڑے فرائض ہیں، وہ یاد کروانے۔ اساں اداریاں نال بھی یہ ریکویسٹ ہے کہ تساں اپنے کم اچھے طریقے نال کرو اور بیرونی مداخلت کوئی نہ کرو جڑے اندرونی معاملات ہونے۔ بہت شکریہ۔ اس تو بعد میں جناب سیکرٹری نی نمائندگی کرنے واسطے میں حاجی اصغر صاحب کی ریکویسٹ کرنا کہ تساں بھی اپنے خیالات نا اظہار کرو۔ سیکٹر ڈی۔ دوست مہمان آئے نے، اساں سارے ساتھی ٹاؤن کمیٹی نیو سٹی چکسواری نی طرفوں اساں انہاں کی درخواست پیش کیتی ہے کہ تساں ساڑے کول آؤ، ساڑے مسائل سنو کہ واقعی اساں لوک بے سہارا اور بے آسرا واں، رہنے اساں نیو سٹی ٹاؤن وچ ہاں اور ساڑی کوئی فریاد نہیں سنی جائی رہی۔ لہذا تساں ساڑے محسن ہو، ایکشن کمیٹی نے ممبران ہو، جیسا کہ تساں 2 سال اتنی بڑی محنت کیتی، جدوجہد کیتی، جس نے جو اللہ تعالیٰ نے تساں کی کامیابی نصیب کیتی۔ تساں نی کامیابی جڑی ہے، وہ پوری عوام نی کامیابی ہے، پورے آزاد کشمیر نی کامیابی ہے۔ یہ صرف حلقہ نمبر 2 نی کامیابی نہیں، ایکشن کمیٹی نی، یہ بھمبر تو لے کے مظفر آباد تک، ہاں، تاؤ بٹ تک تمام لوگ جڑا نا اس نے شامل ہوئے اور الحمدللہ اج وہ آٹا اگر سستا ہویا، ساری عوام کی ملیا۔ ٹھیک، اگر جتنے مسائل بجلی نے حل ہوئے، تمام مسائل حل ہوئے تو اور یکجہتی نال، اتفاق نال ہوئے۔ اس واسطے اساں جڑی نیو سٹی ٹاؤن نے جڑے لوگ اساں اتھے بیٹھے ہاں، تساں نا استقبال کیتا اور تساں ساڑے واسطے ٹائم کڈیا، ساڑی فریاد سننے واسطے، ساڑی حمایت وچ آئے ہو، ساڑے پر سرے پر ہتھ رکھیا ہے، اساں تساں نا بے حد شکریہ ادا کرنے ہاں۔ باقی رہی گیا، سب تو پہلا میرے دوست نے جناب زاہد صاحب نے جناب کی گوش گزار کیتا، سہیل نے گوش گزار کیتا۔ اساں زیادہ لمبا ٹائم نہ گھننا چاہنے، مختصر یہ ہے کہ سب تو پہلے ساڑا پانی نا مسئلہ۔ اگر ساڑی نیو سٹی ٹاؤن وچ اے، بی، سی، ڈی چار سیکشناں وچ پانی آئی نہیں رہیا، اگر اچھنا ہے تو او رستے چ ہی جناب لائناں ٹوٹیاں، جس نے چ ایک قسم نی تالاب نی شکل اختیار کیتی ہوئی ہے۔ جیسا کہ ساڑے ممبران ایکشن کمیٹی جڑی نیو سٹی چکسواری نی ہے، انہاں سروے کیتا، اس نے طے پایا کہ جڑی بڑی لائن ہے، 6 انچ یا 8 انچ والی لائن، او ہی ٹوٹی ہوئی ہے اور اس نے تالاب نی شکل اختیار کیتی ہوئی۔ جیڑی کہ جناب کول ویڈیو بنی ہے ساڑے گروپ پورے کول کہ وہ کپڑے نال لپیٹیاں گئیاں، ٹھیک ہے۔ اور پھر اساں سارے لوگ اتھا گئے ہیں، ایکسین صاحب کول پیش ہوئے ہیں، ایس ڈی او نے متعلقہ اساں بات کیتی ہے، اوورسین نے متعلقہ بات کیتی ہے، تے ساڑی انہاں نے اے ریکویسٹ کیتی ہے، ساڑے کول فنڈ ہی کوئی۔ ٹھیک، اساں ہن اے چاہنے ہاں کہ او فنڈ جڑے سرکاری طور پر جڑے الاٹ کیتے گئے نا نیو سٹی ٹاؤن واسطے، خاص کری واٹر سپلائی واسطے، او فنڈ واگزار کیتے جان اور ایکسین صاحب کی دتے جان۔ اور ساڑے کول سب ڈویژن چکسواری ہے، جیسا کہ سیاخ تو لے کے توڑ خالق آباد تک یہ سارا حلقہ جڑا ہے، یہ سارا ایک سب ڈویژن ہے۔ ایس ڈی او اسلام گڑھ بیٹھیا، اور ڈڈیال بیٹھیا ایس ڈی او ہے، تے یہ جڑا یہ ایکسین اتھے بیٹھنا۔ تمام معاملات ایکسین دے زیر انڈر ہونے۔ ساڑی اگر فریاد ایکسین صاحب، ایس ڈی او صاحب کول اساں اپلیکیشن بھی دتیاں، پیش کیتیاں، لیکن کوئی فریاد نہیں سنی گئی۔ جنہاں چ میں واحد آدمی ہاں کہ 2 سال توں پانی فراونی جیڑی ہے، او نہیں اساں کی ملی دی۔ اساں کوشش کیتی ہے کہ وال کڈھن باہر، اپنے کولوں خرچے کری کے جیب وچوں دو وال اساں باہر کیتے نے، اساں محکمے کی دسیا، اے وال نے بند کرو، اساں نی سائیڈ اچی ہے، لہذا تساں اساں پانی دیو۔ انہاں 2-3 مہینے کوئی جناب اگے پچھے کری گیا، دوئے میرے وال جناب اتھوں موقع پر کڈھی تے او سٹور کر لین یا کسے جگہ انہاں استعمال کر۔ کیونکہ میں کلا ساں، میری او تکلیف سی، میرے محلے نی تکلیف سی، لیکن بندیاں احباب اساں کٹھے کونا ساں، بے اتفاقی سی۔ اور ساڑی وجہ نال، بے اتفاقی نی وجہ انہاں محکمے نے بندیاں فائدہ اٹھایا کہ او وال ہی کڈھی تے گئی ہے، جڑ ہی ختم کر کے۔ اساں نا مل بیٹھنے نا مقصد اے ہے کہ اساں الحمدللہ سارے بھائی ہاں، ساڑا کسے نال کوئی اختلاف نہیں۔ چاہے کوئی بھی پارٹی ہے، کوئی بھی اس کمے چ اگر او کم کرنا چاہے، او محکمے کی ڈیل کرے۔ سب ڈویژن چکسواری موجود ہے، جو فنڈ دتے جان، او سب ڈویژن چکسواری کی پیش کیتے جان اور او پبلک پر خرچ کرن۔ ٹھیک؟ تو میں اس نے پر اجازت چاہنا جناب کی، جتنا ٹائم دے سکنے ہیں، تساں کی دینے تساں۔ بہت شکریہ حاجی اصغر صاحب۔ اساں پتہ ہے کہ حاجی اصغر صاحب کی اگر پوری دیہاڑ دی جائے تے ماشاءاللہ بولی سکنے، اتنی معلومات ہے انہاں کول، اور گاہک شکاری ہے، نہیں پتہ ہے، لیکن چونکہ وقت محدود ہے، اس وجہ سے معذرت صاحب۔ راجہ شبریز صاحب تشریف لائے، اساں ویلکم آخنے ہیں، بہت شکریہ، تھینک یو۔ اس تو بعد میں گزارش کرساں بلال فاروق کی کہ وہ اپنے خیالات نا اظہار کریں۔ سب تو پہلے جی سارے دوستاں یاراں کی السلام علیکم۔ جتنے بھی چکسواری ایکشن کمیٹی نے ممبر اتھے تشریف لائے، انہاں سارے کی ساڑی طرفوں ویلکم۔ ٹاؤن نے سارے مسئلے تقریباً ساڑے ممبراں کی تو پتہ ہی ہیں، کوئی تساں کی بھی پتہ ہی ہوسن۔ ظاہر جی گل ہے، ویڈیو فیس بک سارے ہی تکنا۔ ساڑا مسئلہ سی جیڑا پانی ہے نا، وہ تقریباً 100 چوں کوئی 10% ہی حل ہویا، 90% اساں کی بس ایویں گولیاں ہی دتیاں گئیاں۔ تے اس محکمے نے جیڑے وارث ہن، وہ ایکسین صاحب ہن۔ اساں ایکسین صاحب کول جانے آں، وہ آخنے بھائی میں کچھ نہ کری سکنا، ماڑے کول فنڈز ہی کونی۔ ٹھیک ہے، ماڑے کول فنڈز ہی کونی، میں ککھ نہ کری سکنا۔ دیکھو جی، اگر انہاں کول فنڈز نہیں، وہ فنڈز اساں تے نہیں نہ دینے۔ ٹھیک ہے، جس بندے کول ٹاؤن نے فنڈز ہیں، اسے دینے۔ ہن ساڑے ٹاؤن نے فنڈز کھان گئے نے یا جدھر کدھر بھی گئے نے، ہن اساں اس نے ذمہ دار نہ۔ اساں اگر ہن اتھوں جاساں، ایکسین اگے پٹساں، روساں، او اساں کی اس اکے جواب دینا، بھائی، میرے کول فنڈز ہی کونی، میں کس طرح کراں، میرے کول اتنا بجٹ ہی نہیں۔ ٹھیک ہے، دوئی گل، ٹاؤن نے بے شمار پانیاں تو ہٹی تے بڑے معاملے نے، جس نے وچ ساڑے حق کھان گئے۔ اساں خاموش رہے ہاں، اساں کٹھے نہ ہوئے تے سبھاں لٹ لٹ کے ہی کھادا۔ اساں متاثرین منگلا ڈیم ہاں، ساڑے حق اے کس طرح باہر دئی سکنے، نہیں دئی سکنے۔ ٹاؤن نا اگر نقشہ تکیا جائے نا، تے اے صرف ٹاؤن نا اکے ہی راہ اے جیڑا مین گیٹ ہے۔ اس تو علاوہ نہ اے راہ دئی سکنے، نہ بجلی دئی سکنے، نہ اے پانی باہر دئی سکنے۔ ٹھیک ہے، ہر چیز انہاں باہر دتی۔ پانی اساں کی اجے 350 گھر ہے، اساں کی نہیں پورا ہونا، تے انہاں باہر آبادیاں کی کنیکشن دتے ہوئے نے۔ کیوں دتے ہوئے نے اور کس نی اجازت تو دتے ہوئے نے؟ اساں ایکسین صاحب کولوں پچھیا، ایس ڈی او صاحب کولوں پچھیا، انہاں آخیا سر اسی تو پتہ ہی نہیں کس کنیکشن دتے۔ حالانکہ پوری پوری آبادی کی کنیکشن دتے گئے۔ انہاں نی بات اے ہے کہ جیڑا نا اسی پتہ ہی کوئی نہیں کس کنیکشن دتے۔ اساں اس چیزا پر آواز اٹھانے اور اساں کی روکیا جانا۔ ہن کل نی گل ہے، حاجی صاحب اساں سارے اتھے بیٹھے ساں، ہن کل نی گل ہے، انہاں پہلا کوئی طے متع کیتا حاجی صاحب نال، حاجی صاحب ساڑے ممبر ہن، ٹھیک ہے، کور کمیٹی نے، تے انہاں نال انہاں طے متع کیتا جی چوہدری نعیم صاحب اے کم کراسن اور اے پرائیویٹ کم ہوسی، ٹھیک ہے۔ اساں اتھے تک ایگری ساں اور راضی ساں سارے کہ ٹھیک ہے جی، اگر ساڑا کم ہونا جیڑا بھی کرے، ٹھیک ہے، اساں کی کم چاہینا، اسی پانی چاہینا، کیونکہ ساڑے سیکٹر سی وچ بھائی جی، بھائی امجد نا گھر ہے، ساڑے چاچو نا گھر ہے، اور سارے ساڑے اپنے ذاتی گھر ہیں، ٹھیک ہے، انہاں کی پانی نہیں لبھی رہیا۔ کل اس گلا تو بعد جیڑا نا انہاں ایک ہور وچ نویں گل گھنی آندی جی، اے جیڑا کم ہے نا، اے نگرانی چ ہوسی، عاشق صاحب نی نگرانی چ اور محمود نظامی صاحب نی نگرانی چ، کونسلر ساجد نظامی صاحب، انہاں نی نگرانی چ ہوسی۔ اور میں انہاں نے علم وچ گل آننا چاہنا کہ عاشق صاحب کونسلر نہیں ہیں، انہاں نے بھائی کونسلر ہن، او کونسلر نہیں ہن، او ہر جگہ وچ، ٹھیک ہے، او پیش ہونے نے، انہاں نے بھائی نہیں پیش ہونے۔ ہن اس نے چ وی اے مزے نی گل اے ہے کہ اتھے محکمے نے جڑا نا دفتر چ اساں نی کوئی توں متیں تھوڑی بہت ہوئی۔ او وچ گل رکھی گئی کہ اے ٹاؤن نے بندے عاشق صاحب کولوں معافی منگسن تے فیر اے کم ہوسی۔ فیر کم ہوسی۔ دیکھو جی، اساں تے لف تے کسے قیمت نہ کھانے، اور نہ ہی اساں کسے سیاسی نی سیاست وچ اچھنے آں۔ جڑیاں اے کتاباں اسیں پڑھانے نے، اساں بڑا پہلا پڑھی چکے آں، اور اے سارا کچھ اساں جاننے آں۔ اے جڑیاں اے سیاستاں کرنے، سب کچھ اساں جاننے آں۔ فیر اے گل کیتی کہ جی اے معافی منگسن تے کم شروع ہوسی۔ معافی کیوں منگساں؟ وجہ کسے نے گھروں کھانے آں؟ ساڑے حق تساں کھادے تے معافیاں وی اساں منگاں تے اپنے کم کراں۔ وجہ اساں کسے کھڑپینچ کی نہ مننے تے اور نہ ہی ساڑی کوئی سیاسی پارٹی ہے۔ اساں نی حق پر آواز ہے اور اساں اپنے حق گھنساں۔ ٹھیک ہے، اساں کول جس طرح وی گھنن ہوئے، فیر اساں کول طریقے سارے ہی ہیں۔ ہن انہاں کی تو سمجھی کنو، ایک سادہ لفظاں چ مثال ہے، بندے کی سرے کی درد ہے تو اسی کی نویاں جلاباں تے نویں بوٹ لوائی تے آنے نا کہ مت ایسی سرے آرام آئی جائے۔ اس طرح تے نہیں نا اسی آرام اچھنا۔ ہن تساں کی ایک حلوے نی دیگ لبھی گئی ہے، بنتی بنائی وی، تساں اس نے اپر بہی تے آنے ہو، اسی کی وی دیو، اسی کی وی دیو، اسی کی وی دیو، تے ساڑے حق کدھر گئے؟ اے تاں اجے اساں پانیاں نے حوالے نال بولی رہے ہاں، اجے ٹاؤنز نے بڑے کم ہن اور بڑے حق کھان گئے ہن، اور جڑے انشاءاللہ اساں گھنساں۔ انشاءاللہ۔ اے کوئی بندہ وی نہ سوچے، کوئی وی سیاسی، ساڑا کوئی وی کسے نال کوئی لنک نہیں ہے۔ جس بندے ساڑے حق کھادے نے بھائی جی، اساں ہر طریقے نال گھنساں۔ اگر او عزت نال دیسن تاں وی ٹھیک، جے احتجاج نال دیسن تاں وی ٹھیک، جے سوٹے نال دیسن تے تاں وی ٹھیک۔ ڈیسائیڈ کری گئے نا۔ او ڈیسائیڈ ہوئی، انہاں نی چوائس ہے، جس طرح وی او چاہن، فیر اساں اسے تے کرنے تے تیار ہاں۔ تے باقی جڑی لف ہے یا معافی شافی، اے نہ ساڑے خون وچ شامل ہے اور نہ ہی اساں لف کھانے ہاں۔ ٹھیک ہے، تو نہ کوئی بندہ وی نہیں لف کھانا۔ ٹھیک ہے، جتھے تک سر دین ہویا اساں دیساں۔ اساں اگے وی بھگتنے، اساں اپنی ذات نے کیس بھگتنے آں۔ اگر اس ٹاؤن نے اور اپنے حق پچھے اور اس ٹاؤن نی عوام پچھے اگر اساں کی بھگتنا پیسی تو اساں کی کوئی مسئلہ نہیں، اساں ایگری ہاں سارے انشاءاللہ۔ دوآ مسئلہ رہی گیا قبرستان نا، اتھے ذرا او نالا جیا بنی رہیا سی، حد بندی کری رہے، اساں کم رکوایا۔ اس نے چ اساں کی کوئی بندہ اساں کی پچھنے وی نہیں آیا، یارا تساں بند کرایا سی، اساں شروع کراں، اساں تساں کی باں یا بریفنگ دیاں، کچھ وی نہیں، خاموشی۔ ٹھیک ہے، ایک میٹنگ وچ قاسم صاحب آخیا جی اساں 23 کنال نیو ٹاؤن نال علیحدہ کرن لگے ہاں، اور جڑا نا باقی 24، 25 کنال اساں باقی آبادیاں کی دین لگے ہاں۔ کیوں دین لگے ہو؟ وجہ متاثرین منگلا ڈیم اساں واں، قربانیاں اساں دتیاں، پیو دادے ساڑے نیاں قبراں ڈیم وچ۔ ٹھیک ہے، اساں نیاں ساریاں جڑیاں بنیادی ضرورتاں او تساں باہر دیو، اور اساں کی دتا کہ 10، 10 مرلے نے پلاٹ۔ ساڑیاں ضرورتاں کیوں باہر دتیاں جان؟ وجہ قبرستان نے تساں حدود بنائی تے اتھا نالے نی ضرورت ہی نہیں۔ اجے تے قبرستان نا جڑا 5 کروڑ یا 4 کروڑ فنڈ نکلیا سی، او کدھر ہے؟ قبرستان نی بھرائی نہیں ہوئی سکی۔ تساں حدود بندی ہن ہی کرن لگے ہو، نالا ضروری نہیں ہے۔ نالا جدھا بھرائی پیسی فیر نالا بنسی، آر سی سی نیاں دیواراں بنسن تے فیر نالا بنسی۔ جڑا اپر قبرستان ہے جتھے حالی تدفین ہوئی رہی ہے، اتھے بھرائی پئی وی ہے، ٹھیک ہے، اتھے پڑیاں لگیاں، کوئی آر سی سی نی دیوار نہیں، اتھے قبراں بنی رہیاں۔ کل اگر او پڑیاں نکلنیاں، کھلنیاں، ترٹنیاں، او تاں مڑدے باہر ہن۔ تکلیف کسی کی ہوسی؟ اساں تساں کی ہوسی نا۔ انہاں کی کیڑی تکلیف ہے؟ یا نال آلیاں آبادیاں کیڑیاں قربانیاں دتیاں نے اس ٹاؤن مارے؟ باقی ٹائم نی قلت ہے، گلاں بہت ساریاں لمیاں ہوئی جاسن۔ تے باقی جڑے ساڑے حق ہن انشاءاللہ اساں گھنساں، اور جس طرح وی گھنن ہوئے اساں گھنساں۔ شکریہ بلال فاروق، بڑے اچھے الفاظ وچ نمائندگی کیتی نا مسائل نے۔ اور ایک ہور نکی جی گل ہے کہ اساں نا، اے ساریاں نا فیصلہ ہے، کور کمیٹی نا، پورے ٹاؤن نا، کہ اساں نی جڑا وارڈ نا کونسلر ہے، چاہے عاشق ہے، چاہے حمزہ ہے، ٹھیک ہے، ساڑا اس نال بائیکاٹ ہے، کیونکہ ساڑا کوئی کم نہیں ہویا۔ جلے اج اساں آواز اٹھائی ہے، اے فیر سارے دوڑن، کوئی ادھر دوڑی رہیا، کوئی ادھر دوڑی رہیا، ساڑا اس بندے تو بائیکاٹ ہے، ٹھیک ہے۔ ساڑا، اساں نے جڑے ٹاؤن نے کم ہن، او اساں آپ ہی کراساں۔ جس طرح انشاءاللہ۔ ساڑا بائیکاٹ ہے جی اس کونسلر نال۔ بائیکاٹ، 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 بائیکاٹ۔ کھڑپینچ بائیکاٹ۔ کھڑپینچ بائیکاٹ۔ اساں کسا کھڑپینچ کی، کسا کونسلر کی نہ مننے۔ نہ مننے۔ بہت شکریہ۔ بڑے واضح الفاظ نال دوبارہ کلیئر کراں کہ اے جڑی اساں نی ایکشن کمیٹی ہے، اے کوئی سیاسی نہیں ہے، صرف اساں نا مقصد مسائل نا حل ہے۔ اساں نے جڑے وسائل ہیں، اساں کی دتے جان اور مسائل گھٹ کیتے جان، نہ کہ وسائل زیادہ کیتے جان۔ بہت شکریہ بلال فاروق۔ ہن میں ریکویسٹ کرنا ماسٹر وسیم رشید صاحب کی کہ وہ 2 منٹ وچ اپنے خیالات نا اظہار کریں۔ تمام احباب نا شکریہ جی، تساں اپنا قیمتی وقت دتا اساں کی۔ باقی مسائل سارے تساں کی میرے بھراواں دسے ہن، ساڑے کور کمیٹی نے ممبر ہن۔ اساں نا کمیٹی بنانے نا مقصد جڑا سی نا، اصل مقصد صرف اور صرف ایہہ سی کہ جڑے اساں نے بنیادی حقوق نے اساں کی دتے جان، باقی ساڑا کوئی مقصد نہیں۔ باقی سیاسی یا کسے نی ذات نال اساں نا مطلب کوئی ساڑا نہ جھگڑا ہے، نہ ساڑا کوئی تعلق ہے، تے نہ ہی اساں کسے کی مطلب مینشن کرنے اس لحاظ نال۔ ٹھیک ہے، یہ تقریباً جدوں نی نیو سٹی بنتی ہے، ٹھیک ہے، ساڑے حقوق مارے گئے، ہر لحاظ نال مارے گئے۔ باقی سارے جنہاں مسائل سن دسن، ایک مسئلہ ہور ہے جڑا میں احباب نی نظر کرساں کہ اساں کول کالج نہیں ہے، سکول نہیں ہے، سب نی بلڈنگاں بنتی ہیں، لیکن اتھے نہ انہاں کی چلایا گیا، نہ انہاں کی اگوں جناب یوز کیتا گیا۔ حالانکہ پھر اگر یوز نہیں سی کرنا تو انہاں بلڈنگاں کی بنانے دا مقصد نہیں سی ہے۔ جڑا ایک واپڈا نا پلان سی یا جڑا واپڈا رقبہ الاٹ کیتا نیو سٹی نے متاثرین کی، اساں نا مطالبہ ہے کہ وہ ہر ایک چیز اساں کی پرووائیڈ کیتی جائے۔ بے شک۔ بے شک۔ باقی تساں تکیا سی کہ اج کل کوئی ایک دو کم جناب ہوئے، کوئی گیٹ تیار ہوئی گیا یا ساڑا چوک آ گرل لگی گئی ہے، ٹھیک ہے کہ شاید یہ اساں کوئی سٹی نا کم کرنے لگے ہیں، یہ اساں نی ضرورت نہیں ہے۔ جڑا پارک اساں واسطے بنایا گیا ہے، اے بھی ذرا میں تساں ساریاں کی جڑا نا دساں کہ اصل جڑا پارک ہے نا، اصل ساڑا پارک جڑا رقبے ساڑے رولا قبرستان نا، قبرستان نا رقبہ ساڑا ہے 23 کنال۔ جڑا واپڈا نا پلان سی نا، ساڑا جڑا نقشہ ہے، وہ نقشہ لبھی بھی جانا، اج کل تو آن لائن لبھی جانا، حالانکہ ساڑے کول بھی موجود ہے وہ۔ اور 62 کنال رقبہ سی ساڑے اتھا پارک نا، جڑا اتھا سفاری پارک کوئی نہیں۔ 26 کنال نا رقبہ سی پلے گراؤنڈ نا، جڑے اس سیکٹر نے جناب بچیاں واسطے پلے گراؤنڈ بنایا جانا سی، وہ جڑے بڑے بڑے دندے نا، وہ ساریاں وچ اساں کول کوئی نہیں ہے، اساں نا رقبہ ختم کیتا گیا۔ اور جس بندے ختم کیتا یا جس طرح ختم کرایا گیا، ساریاں کی پتہ ہے۔ ٹھیک ہے، اساں نا جڑا مین مقصد ہے، اساں یہ چیز آنے آں، اساں نی کسے نی لڑائی نہیں ہے۔ ٹھیک ہے، اساں نے جڑے بنیادی حقوق ہن، اساں کی دیو، جڑا واپڈا اسی رقبہ الاٹ کیتا، اساں کی اس طرح دیو، جڑا واپڈا جناب 3600 پلاٹ آلیاں کی جناب پانیاں واسطے انہاں سکیم چلائی ہے، وہ اساں کی دیو۔ ٹھیک ہے، باقی اساں نی کسے نال کوئی لڑائی نہیں ہے، اور نہ ہی اساں کسے نال کوئی سیاسی لڑائی کرنا چاہنے آں، اور نہ ہی اساں کسے کی ذات کی نشانہ بنانے آں۔ اساں نا صرف نکا جا موقف ہے۔ اور اساں نی کمیٹی، اساں کی یہ بہت پہلا کمیٹی بنانی چاہیے سی، لیکن اساں کی کمیٹی بنانے اساں کی 14 سال لگی۔ اور اساں نی کمیٹی شاید اور اگاں مزید عرصہ لگا ہے، اگر یہ ساڑی جوائنٹ ایکشن کمیٹی نہ ہونی۔ یہ ساڑے سامنے ایک مثال ہے کہ اپنے حقوق واسطے لڑنا بھی پینا ہے، قربانیاں بھی دینیاں پینیاں، جیلاں وچ بھی جانا پینا، ہر چیز کرنی پینی ہے، ٹھیک ہے، اپنا گھر بھی چھوڑنا پینا۔ ٹھیک ہے، حالانکہ اس پورے عرصے وچ کتنیاں ظلم زیادتیاں ہیں، لیکن ساڑی جڑی یہ جوائنٹ ایکشن کمیٹی ہے، یہ ثابت قدم رہی ہے اور انہاں دسیا بھی اساں اپنا حق گھنی سکنے ہاں۔ بے شک۔ ساڑے سامنے مثال ایسی، اس مثال کی اساں مد نظر رکھی کہ اساں ایک اپنی کمیٹی بنائی ہے، اور اساں بھی انشاءاللہ حلفاً یہ چیز آخی ہے کہ جب تک ساڑے مسائل یا ساڑے بنیادی حقوق اساں کی نہیں لبنے، اساں نی جنگ جاری رہسی۔ نکے ہونے ساں تے اساں کی جلے اپنا چھٹی ہونی سی یا اس تو بعد جانے ساں تے اساں جانور چارنے واسطے شہر تو باہر جانے ہونے ساں۔ اج الحمدللہ سائنس اتنی ترقی کری گئی، اساں ڈیجیٹل دور وچ داخل ہوئی گئے ہاں کہ ہن جانور لوگ چرانے واسطے سٹی وچ جانے، شہراں جانے، ٹھیک ہے۔ اساں نے یعنی کہ جڑا سٹی ہے نا، وہ پچھے رہ گیا ہے۔ دوسری یہ ہے کہ اساں نے جڑے بلڈنگز نے حوالے نال گل کیتی ہے، الحمدللہ دیکھو اساں اتنی ترقی کری گئے ہاں کہ انہاں بلڈنگ وچ جانور اساں نے پڑھنے۔ صرف گزارش یہ ہے کہ انہیں کتاباں سوا کی نہیں دیو، تاکہ وہ کوئی انہیں کی ڈگری بھی دتی جائے۔ ہاں، وہ بندے بنانے۔ یعنی کہ اتنی اساں ترقی کیتی ہے سٹی وچ کہ اساں جانور بھی اج پڑھنے۔ پوسٹاں لے لے، میں بھی تھکی گیا انہیں۔ ہاں، تساں ماشاءاللہ جاؤ، سٹی نا دورہ کرو تے فٹ پاتھ ہن جڑے، انہاں پر یا مٹی پئی ہے تے یا گوبر۔ پھوسیاں پئی ہیں، گوبر پئے۔ یس۔ سٹی نی نمائندگی نی آخر وچ کرسن نمائندگی جناب مظہر اقبال صاحب۔ اس تو بعد پھر اساں جڑے اساں مہمان آئے ہوئے ہیں، کیونکہ سارے نا وقت قیمتی ہے۔ سب سے پہلے جناب، اپنی جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نے سارے ویلکم کرنے ہیں سارے کی، جڑے اس کمیٹی نے بھی انہوں نے سارے ویلکم کرنے ہیں۔ تھوڑا جہا میں ہائی لائٹ کرساں جڑی شروع تھوں ڈیم جڑا بنتا، اس لے اساں نا کیا حشر ہویا، ٹھیک ہے؟ جی۔ یعنی کہ اساں نا ڈیم، اساں پہلے بننا دینا چاہنے ساں، ٹھیک ہے؟ انہاں اساں کی زبردستی نال ملی بھگت نال بنایا ڈیم۔ اساں کی انہاں زبردستی تو کڈیا باہر، ٹھیک ہے۔ جدوں میں ہن قاسم جی نال گل کیتی، میں کہیا یارا تساں اساں کی، اساں حق نہیں دتا، 5.5 لکھ روپیہ کنال، یعنی کہ جاؤ نا پہاڑاں وچ، اتھے بٹیاں وچ جناب انہاں کہہ دتا، 20، 20 لکھ روپیہ کنال دتی ہے، ٹھیک ہے۔ تو اساں زیادتی کیتی ہے۔ اس کہیا جی تساں ایہہ تحفہ دتا پاکستان کی، تحفے نی نسبت کچھ نہیں لبنا چاہیے۔ ایہہ میرا احسان ہے تساں پر کہ میں تساں کی ذیلی کنبہ پلاٹ دوان لگے ہاں۔ اچھا، احسان کرن لگا ہے؟ ہاں، احسان کرن لگے ہاں، ذیلی کنبہ پلاٹ دوان لگے ہاں، ٹھیک ہے۔ تو اتھوں اساں کی دھکے ماری باہر کڈیا نے، اتھے اساں دتے نے 5، 5 مرلے، 10، 10 مرلے پلاٹ دتے نے، ٹھیک ہے۔ تے اس تو بعد تے میرے گھر نے سامنے جائی دیکھو تساں، گٹر بلاک ہویا وا، مثلاً گندگی باہر آئی دی ہے، مکھیاں کٹھیاں ہوئیاں ون۔ میرے گھر نے سامنے ٹرانسفارم ہے، کراس ٹوٹے پے ن، تاراں لمکنیاں پیاں، میں تار او پاروں لائی آندی ہے۔ کونسلر صاحب کی جناب بلایا، دسیا، ایک دفعہ، دو دفعہ، تین دفعہ، کوئی ایکشن نہیں، ٹھیک ہے۔ تو لہذا اسی مجبوراً پھر ایکشن کمیٹی آلیاں کی بلانا پئی گیا، جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی نے بلانا پئی گیا، کہ اساں بے بس ہوئی چکے ساں۔ اس بارے اساں تساں کی بلایا، تو جناب امید ہے کہ اساں مسئلے حل کرائے جاسن۔ تے انشاءاللہ اساں سارے ایک ٹیبل کٹھے ہاں، تو انشاءاللہ پوری جناب طاقت کے ساتھ اور انشاءاللہ لے کے رہیں گے۔ ٹھیک ہے۔ سب کو السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام، مہربانی جناب۔ مسائل بہت زیادہ نے جناب، اور اگر اج گفتگو کی جائے تو میرے خیال سے ٹائم بہت گھٹ ہے۔ اور جو بنیادی اساں نے ہیں مسائل، انہاں وچ پانی نمبر 1 ہے، اس تو بعد سیوریج نا مسئلہ ہے، کیونکہ بہت زیادہ تساں جمعہ پڑھنے تے کئی بار جانے ہو تو اکثر تساں تکیا ہوسی کہ گٹر ابلنے پے۔ اس تو بعد پھر اساں نے جڑے باؤنڈری وال نیو سٹی نی ہے، وہ بھی جگہ جگہ تو پٹی جائی رہی ہے۔ جڑی وہ ایک لگی سی تار، لگی سی خاردار تار، وہ بھی جگہ جگہ تو کٹ کیتی ہوئی ہے نے۔ اور جانور سارے سٹی وچ ہیں، لائٹس نا، سٹریٹ لائٹس نا مسئلہ ہے، بجلی نا اوور فلو ہے۔ اس تو علاوہ جتنے فٹ پاتھ ہیں، سارے تروڑے جائی رہے ہیں۔ اور بجلی نی وجہ تو، بجلی نی زیادتی نی وجہ تو اور بہت زیادہ لوکاں نا نقصان ہو گیا۔ اس تو علاوہ بھی بے شمار مسائل ہیں، صفائی نا مسئلہ ہے۔ مسائل استان ہے۔ واقعی ایسا ہی ہے کہ یہ مسائل نی ایک آماجگاہ ہے۔ بہرحال، انشاءاللہ ہن جوان اٹھے نے اور جوان انشاءاللہ کم کرواسن۔ انشاءاللہ، انشاءاللہ، انشاءاللہ۔ انشاءاللہ آپس وچ کور کمیٹی نا وعدہ ہے کہ اس ٹاؤن کی ماڈل ٹاؤن اساں بنانا ہے۔ ایک سوسائٹی ہے نا۔ بہت شکریہ، سٹی نے جتنے بھی نمائندگان اپنا خیالات نا اظہار کیتا۔ ایک بڑے اساں نے نمائندے رہنے، انشاءاللہ وہ تساں آخر تے شکریہ بھی ادا کرسن اور نیو سٹی نی بھرپور نمائندگی کرسن۔ ہن جتنے بھی اساں نے مہمان آئے، اساں تساں کی سننا چاہنے آں، تساں نے اساں نے بارے کیا خیالات ہیں، تساں اساں کی کیا مشورہ دینے ہو۔ اس نے وچ سب تو پہلو میں جناب شہزاد عظیم صاحب، بڑے پیارے سنگی اساں نے، بڑے اچھے دوست، بڑے مفکر قسم نے دوست ہیں، انہاں کی میں گزارش کرساں کہ اپنے خیالات نا اظہار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے تساں سارے ساتھیاں کا شکریہ جی، تساں اتنی بیٹھنے کا موقع فراہم کیتا، ایک اچھے مقصد واسطے بیٹھنے کا موقع فراہم کیتا، اس کا شکریہ۔ اللہ پاک تساں کی خیر عطا فرمان۔ آمین۔ کسی شاعر بڑا پیارا شعر آخیا کہ متحد ہو تو بدل ڈالو نظام گلشن، متحد ہو تو بدل ڈالو نظام گلشن، منتشر ہو تو مرو شور مچاتے کیوں؟ قانون فطرت ہے، اللہ پاک نے قانون دسی اوڑیا اساں کی کہ اساں اتحاد چلن کی طاقت رکھی ہے۔ بے شک۔ تے الحمدللہ اج خوشی اس گل نی ہے کہ پوری کشمیری قوم بھی ایک پیج پر ہے۔ تے الحمدللہ اساں چکسواری لوگ جڑے اساں بالخصوص ضلع میرپور اوور آل جڑا اساں بہت سارا اس حوالے نال دور ساں، پچھے ساں، اساں بھی اج کیا ہوئی رہے ہاں، کٹھے ہوئی رہے ہاں، اساں سارے شعور آئے۔ سب تو پہلے میں ایک چھوٹی جی گل نال تھوڑی جی وضاحت کرنا چاہنا ہاں کہ ایک لفظ استعمال ہوئی رہیا کہ اساں سیاسی نہ یا غیر سیاسی ہے۔ انسان نا جڑا بھی اچھا عمل ہونا آ، وہ سیاسی عمل ہی ہونا آ۔ ضروری نہیں کہ انسان دکھاوا کرے یا اخلاص نال کرے اس چیز کی۔ سیاسی عمل ہے، اس چیز کی اساں، اس سیاسی عمل کی اساں برا آخی سکنے ہاں۔ مثال کے طور پر میری مطلب پیپلز پارٹی نال نہیں لگنی، یا میں مطلب کسی ہور جماعت کی سپورٹ کرنا ہاں، میں انہاں نے کسی اچھے عمل کی بھی مخالفت کرساں، تے اے مطلب ہے کہ برا سیاسی عمل ہے ماڑا۔ اے ماڑا ایک برا ایک کردار ہے، برا عمل ہے، جڑا نہیں کرنا چاہیے۔ مطلب انہاں نی اساں مخالفت برائے مخالفت نہیں کرنی چاہیے۔ اگر کوئی اچھا کم کری رہے ہیں تو اس کی اپریشیٹ کرنا چاہیے، اگر جائز انہاں پر تنقید ہوئی رہی ہے تو جائز تنقید کرنی چاہیے۔ یہ نہیں کہ کوئی پارٹی والے کسی اچھے کم واسطے اساں کی کال دین، اساں آخنے جی اساں سیاسی ساڑا اختلاف ہے، اساں ادھر نہ جانا۔ نون لیگ والے کسی اچھے کم واسطے اساں کال دین، یہ کم نہیں کرنا۔ یا میں بالفرض تساں کی مطلب دعوت دینا ہے، اچھو ایرا کسے معاملے پر کٹھے ہونے آں، تو تساں اس بنیاد پر ماڑے نال نہ کھلو اچھی تے کہ اس نا، اس نی سیاسی جماعت ہور ہے۔ یہ ہونا میں برا سیاسی عمل۔ باقی ووٹاں نی سیاست نہیں ہے اتھے، بلا شبہ اساں جڑی ساڑی تحریک ہے، ساڑی تنظیم ہے، ووٹاں نی سیاست نہیں ہے۔ تے باقی جتنا بھی انسان نا اچھا عمل ہویا، وہ سیاسی عمل ہی ہونا ہے، چاہے جو بھی کری پیا ہویا۔ حافظ مقصود صاحب، جیسا سارے یونین نے سیکرٹری آزاد کشمیر نے صدر حافظ مسعود صاحب اوپر تھے۔ انہاں ایک باری چند سال پہلے چکسواری تھا، تے خود واقعہ سنایا کہ آخنے کہ میں واپڈا نے کسے آفیسر کول منگلا کالونی ملیا، ملاقات کیتی، خود آخنے میں سوال یہ کیتا کہ میرپور تساں نیو سٹی بنائی ہے، سٹی جیہڑی ہونی ہے، باقی نیو ٹاؤن ہے، سٹی میرپور ہے، سٹی نے اندر ایک پریس کلب بھی ہونا ہے۔ میں اپنی گل کیتی، تساں پریس کلب کیوں نہیں بنایا؟ آخنے کہ واپڈا آفیسر کھڑا سی، اور سی تے بولیا کہ یار، جیہڑی ڈیمانڈ کرن واسطے وہ نہیں بناوا، یہ ڈیمانڈ ہی نہیں کیتی، اساں کی دینا؟ اساں پاگل ہو گئے۔ یہ حافظ مسعود صاحب چکسواری سی ہے، ایک واقعہ سنایا کہ ساڑا جس ویلے یہ ڈیم بنتا، اج میں پرانی گل، چلو، بھلی جانا انسان، پرانے وقت تو سیکھی سکنا ہے، باقی واپس نہیں آئی سکنا۔ مبارک صاحب نال سوچ خلاف ہوسن سنے، ساڑے بھی ہوسن، لیکن انہاں نے جیہڑی تحریک سی اینٹی منگلا ڈیم، اج وقت ثابت کیتا۔ وقت گزری جانا تے بعد وچ مطلب کہ صاف ستھرا ہونا، اج وقت ثابت کیتا کہ انہاں نی تحریک بالکل رائٹ پر سی، بالکل ٹھیک سی۔ لیکن بدقسمتی نال اساں اس ویلے اتحاد نہیں کیتا۔ اساں وچوں ہی بندے خریدے، اساں وچوں بندے انہاں ملازم رکھے، منگلا ڈیم واسطے رکھی، اساں لوکاں کیا کیتا، اس تحریک نال غداری کیتی۔ اج اساں انہاں سارے مسائل شکار۔ ڈیم کوئی ناچیز نہیں سی، ڈیم کوئی انتہائی ضروری نہیں سی۔ ڈیم بنیا سی، دنیا نے اندر بڑے ڈیم نہیں بنی رہے۔ پوری دنیا نے اندر بڑے ڈیم ریجیکٹ ہوئی رہے، تے بڑے ڈیم بہت بڑا ایک آبی خطرہ ہونا۔ ٹھیک ہے، دنیا نے اندر چھوٹے ڈیم بنی رہے۔ ساڑے سامنے بہت بڑی مثال موجود ہے، کالا باغ ڈیم۔ بڑا بننا یا چھوٹا بننا، انہوں بننے نہیں دیتا۔ مشرف اپنی مطلب ہے کہ آخری حد تک گیا، لیکن اس بننے نہیں دیتا۔ لیکن اساں نال ساڑے لیڈراں نے غداری کیتی، ساڑی عوام کے اندر شعور نہیں سی۔ اج اگر تصور کرو سا، 20 سال بعد اج اگر تصور کرو کہ اگر اساں پرانے گھراں وچ ہونے، تو پھر ماحول کیا ہوگا؟ اتنا اساں کی نتیجہ ملیا۔ لیکن وقت ثابت کیتا کہ ساڑی بیوقوفی سی، لیکن اساں اس بیوقوفی تو چلو وقتی سیکھی سکنے آں، سبق سیکھی سکنے آں کہ آئندہ اساں ایسی بیوقوفیاں نہیں کرنیاں۔ 11 مئی تو پہلے جے کے ٹی وی والے خواجہ کبیر صاحب انٹرویو گھندا، چکسواری کمیٹی انہاں آن لائن گھندا، انہاں ایک سوال کیتا ہے کہ میرپور تو 11 مئی جڑا لانگ مارچ ہوئی گیا، اس لانگ مارچ واسطے ڈویژن میرپور نا یا خاص کر میرپور نا کیا رجحان سی؟ تو میں انہاں کی جواب دیتا، میں آخیا کہ میرپور نے اندر باقی اور جڑے دیگر مسائل انہوں تے آئی ہے، اس واسطے لانگ مارچ ہوئی گیا، پانی واسطے، آٹے واسطے لانگ مارچ ہوئی گیا، وہ مسائل تے آئی ہے، لیکن جنہاں میرپور پورا متاثرہ ہوا ہے منگلا ڈیم، اس کو الحمدللہ باقی ضلعوں کی نسبت بہتر اساں کی رسپانس ملسی۔ باقی ضلعوں کی بہتر رسپانس ملسی، لیکن بدقسمتی نال 11 مئی تک اساں کی اس طرح رسپانس نہیں ملسی۔ لیکن اساں یہی اگر پانا کہ زیادہ فیملی جانا ہے، اس وقت انسان سیکھی سکنا ہے، باقی اور کوئی لیکن نہیں ہو سکنی۔ ایشور جی بھائی ماڑے گلاں کیتیاں، اس تحریک کی چلی ہے، مئی 2023 تو تقریباً 1.75 سال اس تحریک کی ہوئی گئی۔ اس تحریک وچ اساں کی قائدین شروع دن تو یہ گل بائی ہے کہ پرامن جدوجہد کرنی ہے اساں۔ ماضی نے اندر بے شمار تحریکاں ہوئیاں، کشمیر کی تاریخ تکو تساں، اپنی تاریخ تکو، اس علاقے کی تاریخ تکو، اس علاقے کی تاریخ تکو، بے شمار تحریکاں آئیاں، بے شمار سے اتحاد بنتے ہیں، لیکن وہ اتحاد ختم ہونے کی اہم وجہ پتہ کیا ہوئی ہے؟ انہاں کی جذباتی کیتا گیا، انہاں نال ٹکراؤ کیتا گیا، یا ریاست ٹکراؤ کرنے ہو تو فارغ ہو جانے۔ کیس بن جانے، حالات خراب ہو جانے، پروفیشن۔ اس تحریک کی سب سے بڑی خوبی کیا سی؟ اساں قائدین بار بار یہ گل بائی ہے، ہر میٹنگ یہ گل بائی ہے، ہر اعلامیے یہ گل بائی ہے کہ اساں پرامن جدوجہد کرنی ہے۔ اساں کدے بھی قانون ہتھ نہیں کرنا، اساں پرامن طریقے احتجاج کرنا ہے۔ اور اس باری احتجاج نہیں کیتا، بندہ نہیں بھائی میں آلہ ماریا، راج آج یہ ہمارا کم نہیں ہویا۔ اساں بار بار درخواست دینی ہے، ٹھیک ہے، تو کتنے اساں احتجاج کیتے؟ مطلب ہے کہ اساں درجناں مرتبہ اساں احتجاج کیتا، لیکن اساں پرامن رہے ہاں۔ اس ویلے میری صاحب گزارش ہے، کدے بھی ایسا کرنا ہے کہ پرامن جدوجہد تو بعد نہیں کرنا۔ کوئی تشدد تک نہیں جانا، کوئی ایسی گل نہیں کرنی، کوئی ایسا عمل نہیں کرنا جس عمل کو کیا ہے، خراب ہونا۔ امن ہی، امن نے اندر بڑی طاقت ہے، پرامن طریقے نال اساں جدوجہد کرنی ہے۔ بے شک، بے شک۔ انشاءاللہ، انشاءاللہ۔ باقی جڑے مسائل کو دسے، بلا شبہ ساڑے اس پورے چکسواری نا سب تو بڑا مسئلہ یہ ہے متاثرین منگلا ڈیم تے نیو سٹی ہے۔ اساں اگر علاقہ بھی دیکھیں، سارا بار پورا ایریا تک نا، تے پورے ایریا نا مالک بندہ کو پوچھا نہیں کہ کوئی سب تو اہم مسئلہ، بعد میں سب تو اہم مسئلہ یہ بات ہے کہ ساڑا نیو سٹی۔ ٹھیک ہے، انہاں لوکاں قربانیاں دتیاں، قربانیاں نہیں دتیاں، قربانی تو ہونی، بندہ خود مجبوری دینا آیا۔ جبراً ایک مطلب ہے ساڑے تے ظلم کیتا گیا، اس ظلم تو بعد اساں کیتا، حال اساں کی اس چکی اندر اساں پیچھے رہے۔ تے اے بہت ضروری سی، بہت پہلے ہونا چاہیے سی، بہت پہلے ہونا چاہیے سی، لیکن الحمدللہ، ثم الحمدللہ اج بھی ہے۔ تے باقی ہور کوئی تقریر نہیں، کوئی گل بات نہیں ہے۔ دوبارہ سے ریکویسٹ یہ کرساں کہ آپس اندر اتحاد رکھیا، اتفاق رکھیا، اتحاد دی دلانی ذات بڑی طاقت رکھی ہے، بڑی مطلب کہ برکت رکھی ہے۔ کدے یہ نہیں تکنا، ذاتی اختلافات بے شمار ہونے، ذاتی اختلافات بندے نے ہونے، ماڑے ہوسن، تساں نال ہوسن، لیکن جس ویلے مسئلہ ہے، ماڑا پانی دا مسئلہ ہے، تساں گھر پانی آئی رہیا، انسانیت یہ ہے کہ تساں ماڑے چھوٹے ماڑے کھلو۔ یہ نہ تکو ماڑے گھر پانی آئی رہیا، تساں پانی آئی رہیا، اس سے مسئلہ ہے نہ۔ انسان تے جانور وچ بنیادی فرق یہ ہے۔ جانور نے اندر خود غرضی ہونی ہے، انسان نے اندر خود غرضی نہیں ہونی۔ یہ انسان تے جانور نے اندر بنیادی فرق یہ ہے۔ اتحاد اتفاق رکھو انشاءاللہ۔ عوامی ایکشن کمیٹی چکسواری، نہ ہی اس کا کیا عوامی ایکشن، یہ عوام ہے۔ اس وچ کوئی خاص نہیں ہے۔ دنیا نے اندر طبقے دو ہی ہیں، یاد رکھیا، برادری شرادری کچھ بھی نہیں ہے۔ بڑے حیران نی گل بنا ہونا ہے کہ برادریاں وغیرہ کوئی نہیں ہیں، یہ گل بھلی جاؤ۔ دنیا نے اندر صرف دو ہی طبقے ہیں، ایک طبقہ ظالم نا ہے، ایک طبقہ مظلوم نا ہے، ایک طبقہ خاص لوکاں نا ہے، ایک طبقہ عام لوکاں نا ہے۔ اساں عام آں، اساں عوام آں۔ اساں نے اندر کوئی طبقات نہیں، کوئی تفریق نہیں ہے، ٹھیک ہے؟ عوام نی جنگ خاص نال ہو سکنی ہے، عوام نی عوام نی جنگ نہیں ہو سکنی۔ اساں آپس وچ لڑائی نہیں کرنی، اساں یہ تکنا کہ دشمن کون ہے۔ آپس دے اندر اساں اتحاد اتفاق رکھساں انشاءاللہ۔ اس اتحاد اتفاق نال اساں کی اللہ نال کامیابی دیسی۔ انشاءاللہ۔ ایکشن کمیٹی چکسواری ہے، عوام وچوں ہے، عوام وچ اس نا کوئی لیڈر نہیں ہے، کوئی صدر نہیں ہے، کوئی جنرل سیکرٹری نہیں ہے، کوئی سرپرست نہیں ہے، سارے اساں بیٹھے ہیں۔ ٹھیک ہے، فی سبیل اللہ، اللہ نی رضا واسطے، اپنے اس معاشرے کی بہتری واسطے کم کری رہے ہیں۔ عوامی ایکشن کمیٹی انشاءاللہ العزیز نہ صرف نیو ٹاؤن چکسواری، باقی اس پورے سمیت جتنے بھی چکسواری مسائل ہوسن، جس جگہ بھی اساں کی آواز ہوسی، انشاءاللہ اساں ساتھ۔ اس نا بنیادی مقصد ہی بننے کی ہے۔ اساں کوشش انشاءاللہ اللہ اپنے تو نال ہاں۔ کدے بھی اپنے آپ کو کلیاں نہ سمجھیا، نہ صرف اساں یہ گل بات سمجھی کہ عوامی ایکشن کمیٹی چکسواری نال ہے، کشمیر تو نال ہے۔ اگر کسے وقت ضرورت بنتی کہ اساں کی پورا کشمیر اساں کی یاد کرنا پئی کہ چکسواری واسطے، انشاءاللہ وہ بھی ہوسی۔ انشاءاللہ۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہویا، اور بعد میں کنی تک ممبر تک اساں ایک تے جس طرح اساں انہاں نے مسائل پر اساں نال نال چلنے ہیں، اسی طرح ساڑی فیملی چلو، بالکل گھبرانا نہیں ہے، پریشانی نہیں کرنی، آرام نال مضبوط ہوئی تے پرامن طریقے نال اساں اپنی جدوجہد کو آواز بلند کرسوں۔ ساڑا بہت ہی بنن آیا کہ راتی کتا بھی بھونک مارے نا، تے ہن وی اہل محلہ والے، آنڈھ گوانڈ والے، او مطلب کیا چاہنے نے، کیاں بھونکیا۔ اساں تو صرف مخلوقات ہیں نا، اساں انسان ہیں نا، یعنی کہ ساڑی آواز دا اثر نہیں ہونا۔ انشاءاللہ سی۔ اگلا بندہ کیا کرنا ہے، اس کی اگنور کرنا ہے، جیڑا چھوڑو پرے یار، اس چپ ہوئی سی آپ۔ لیکن اے تو اساں میٹنگ کیتی ہے نا، اس میٹنگ میں بہت بڑا اثر ہوسی۔ اے میڈیا کو آواز جائی رہی ہے، لوکاں تک پہنچی رہی ہے، اس میٹنگ میں بہت بڑا اثر ہوسی۔ آخر پر میں ایک پیغام دینا چاہنا ہاں، یا اساں گزارش کرنا چاہنا کہ جیڑا مسئلہ نا، پانی مسئلہ، اس پانی دے مسئلے کی جڑ بہت پیچھے ہے، کیونکہ بیسکلی گریٹر واٹر سپلائی سکیم چکسواری آئی سی۔ ٹھیک ہے، چند کشمیر وچ سمانی چک بھی آئی سی، اتھا بھی آئی سی۔ اس گریٹر واٹر سپلائی سکیم دے تحت پہلی دفعہ انہاں پلاسٹک نے پائپ بنائے سن۔ پائپ نہیں سلسلہ، اس ویلے پائپ پہلے شروع ہوئے تھے نا، ایک 10، 15 سال پہلے۔ اس ویلے اور چیز اس پائپ نی جیڑی ہے نا باہنا، وہ بڑی تکنیک ہے۔ اس سے پہلے بجری بھی ہونی چاہیے، اس سے پہلے 2 انچ ریت ہونی چاہیے، 2 انچ اس نے اوپر ریت ہونی چاہیے، تاں یہ پائپ سیف رہسی۔ لیکن اس پورے چکسواری وچ پنیام بھی پائپ پے ہوئے، ہر پاسے پائپ پے ہوئے، کسے جگہ بھی انہاں ریت نہیں پائی۔ جس ویلے وہ بنیاد تو سے غلط ہوئی گئی ہے ساڑی، مطلب ہے کہ وہ ڈرائنگ ہی غلط ہے، ساڑا وہ سسٹم ہی غلط ہے، تو پھر وہ لائن کے چڑھی نہیں سکتی۔ پہلا مسئلہ۔ دوسرا مسئلہ کہ جس ویلے یہ محکمہ تخلیق ہویا چکسواری کے اندر، جیڑا سب ڈویژن بنتی ہے، ٹوٹل بھرتیاں ہوئیاں سیاسی، ٹوٹل بھرتیاں ہوئیاں سیاسی۔ انہاں سیاسی بھرتیاں نا اج اساں کی رزلٹ لبھی رہیا کہ تکو اساں نا کم نہیں ہو رہیا۔ سیاسی بندہ والا بھرتی ہویا، تسی پتہ کہ میں اتھا کوئی اپنی اہلیت پر بھرتی نہ ہویا، ماڑا کوئی معیار نہیں ہے، میکی بھرتی کیتا ہوا ہے فلاں بندے، فلاں بندے، فلاں بندے، میں اس نا ملازم ہاں۔ وہ یہ نہیں پتہ لگا میری تنخواہ لبھی رہی ہے، وہ فلاں بندہ اپنی جیب نہیں دے رہیا، میری تنخواہ لبھی رہی ہے سرکاری خزانے وچوں، عوامی خزانے وچوں۔ وہ اپنے آپ کی ذاتی بندے نا ملازم سمجھی رہیا، عوام نا یا ریاست نا ملازم اپنے آپ کی نہیں سمجھی رہیا۔ انہاں کی اگر انہاں اپنا رزق حلال کرنا چاہیے، انہاں کی چاہیے کہ اپنے آپ کی ریاست نا ملازم سمجھن، اپنے آپ کی حکومت نا ملازم سمجھن، تے اپنی رزق کی حلال کرن تے صحیح طریقے نال کم کرن۔ جب تک اساں اس چیز کی حل نہ کرساں یا مطلب کہ بنیاد اس نی غلط ہے، پائپ لائنیں غلط پئی ہیں، محکمے نی بنیاد ہی، محکمے نے ملازمین ہی غلط ہے۔ جب تک انہاں نی قبلہ درست نہ ہوسی، تب تک یہ مسائل اسے طرح ٹھیک رہسن۔ ٹھیک ہے، بہت شکریہ۔ زندہ باد شہزاد صاحب، زندہ باد۔ بہت شکریہ شہزاد عظیم صاحب۔ میں پڑھیا سی کہ انصاف یہ نہیں ہے کہ تساں کی ملیا یا نہیں ملیا، بلکہ انصاف یہ ہے کہ کسے نال بے انصافی ہوئی ہے تو تساں آواز بلند کیتی ہے۔ اور بڑے اچھے الفاظ نال شہزاد عظیم صاحب ذکر کیتا۔ باقی سیاسی، جتنا اساں آخنے آں، کوئی سیاسی نہیں ہے تحریک، اس نا مقصد دو ہن کہ ایک تے اساں کوئی ووٹاں نی خاطر نہ کرنے پے، دوسرا اساں نے پچھے کوئی سیاسی پارٹی نہیں ہے۔ اتھے جتنے بھی دوست نیو ٹاؤن وچ موجود ہیں، تقریباً کوئی ایسا بندہ نہیں ہے کہ جڑا کسا نہ کسا سیاسی پارٹی نال وابستہ نہ ہو۔ لیکن کیونکہ اساں نے مسائل ہیں، اس خاطر اساں اکٹھے ہوئے ہیں، اس وجہ تو اساں نا کوئی ایسے اغراض و مقاصد نہیں ہے کہ کل اساں ووٹ گھنساں یا اس نی خاطر اساں کچھ کریں گے۔ بہت شکریہ شہزاد عظیم صاحب۔ اس تو بعد اساں نے جوائنٹ استاد جی، اذان، اسی اذان تو بعد ہونی پئی۔ جی، وقف، جزاک اللہ خیر۔ مین سڑکا پر۔ جی سر جی، بولو پلیز۔ بہت شکریہ جناب جلال الدین صاحب۔ دوبارہ پروگرام نا محفل نا آغاز کرنے ہیں۔ سوری، عوامی ایکشن کمیٹی چکسواری اور عوامی ایکشن کمیٹی نیو ٹاؤن چکسواری، دوواں نے ایک مشترکہ اپنا ممبر ہیں، ساتھ موجود ہیں۔ وہ رہائشی بھی ہیں نیو سٹی نے، تے وہ بہتر طریقے نال نمائندگی کرسن۔ میں جناب اصغر صاحب کی، راجہ اصغر صاحب کی دعوت دینا کہ اپنے خیالات میں بات کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے عوامی ایکشن کمیٹی چکسواری نے دوستاں نا، فیض پور شریف ایکشن کمیٹی نے دوستاں نا شکریہ ادا کرنا۔ بالخصوص خواجہ احتشام صاحب نا، جڑے ساڑی اس میٹنگ نا سنی تے میرپور تو تشریف لائے۔ سب تو زیادہ میں شکریہ ادا انہاں نا کرنا کہ اساں کی مبارکباد دینے واسطے آئے کہ اساں ایکشن کمیٹی نیو ٹاؤن اساں بنائی ہے، اور میں یہ یقین دہانی کرانا سارے کی کہ نیو ٹاؤن چکسواری نے جتنے بھی لوگ ہیں، وہ سارے عوامی ایکشن کمیٹی چ شامل ہوئے، انہاں نا بھی شکریہ ادا کرنا۔ انشاءاللہ جڑے ساڑے کوئی معاملات ہیں سٹی نے، پانیاں نا ہے، بجلی نا، سیوریج نا، یہ اساں انشاءاللہ بڑے پرامن طریقے نال، بغیر کسی سیاسی پارٹی نے یا کوئی اختلاف، کسا قسم نا کوئی ایسا مسئلہ نہیں۔ نہ اساں کسے نال اختلاف ہے، نہ اس تو پہلے سے نہ ہونا ہے۔ تے نہ اساں انہاں نال کوئی اس طرح نا الجھنا چاہنے ہاں۔ اساں کی اپنے کماں نال غرض ہے، ساڑے کم سارے ہونے چاہیے۔ اس تو پہلے بھی اساں تحریک چلائی ہے، 1.5 سال تقریباً۔ ساڑی عوامی ایکشن کمیٹی نے حکومت بھی بخوبی واقف ہے کہ اساں جس کم وچ قدم رکھاں، انشاءاللہ اساں پچھے نہ ہٹاں۔ ساڑی عوامی ایکشن کمیٹی پہلے بھی اللہ نی مہربانی نال بڑی مضبوط سی۔ مزید نیو ٹاؤن میں تقریباً سارے لوگ ساڑی عوامی ایکشن کمیٹی میں شامل ہوئے۔ انہاں نا بھی شکریہ۔ مزید ساڑی عوامی ایکشن کمیٹی مضبوط ہوئی گئی ہے اور انشاءاللہ ساڑے سارے کم آہستہ آہستہ ہوسن، سٹیپ بائی سٹیپ۔ سارے دوستاں کی میں ریکویسٹ کرساں، بالکل پرامن طریقے نال تحریک چلانی ہے۔ سارے نے کم ہوسن، کچھ انشاءاللہ ہوئے، اور باقی جڑے نے انشاءاللہ آہستہ آہستہ سارے ہوسن۔ انشاءاللہ، انشاءاللہ۔ کوئی بندہ بھی یہ کم نہ کرے جس وچ انتشار پھیلے، جس وچ لڑائی جھگڑا ہوئے، یا ساڑے جڑے کم ہونے والے نے، وہ نہ ہوئن۔ ظاہر ہے اگر جلے لڑائی جھگڑے والے پاسے معاملات جاسن، پھر کافی الجھنا پیدا ہوسی۔ بے شک۔ ساڑے کماں چ رکاوٹ بنسی، لہذا پرامن طریقے نال اساں انہاں کول کم کراساں۔ اگر پرامن طریقے نال یہ کرنے تے انہاں نی مہربانی، نہ کیتا نے تے اساں پہلے 1.5 سال پوری عوام واسطے بیٹھے رہے روڈاں پر۔ اساں اپنے ذاتی ساڑے حقوق نیو ٹاؤن، اس نے واسطے اساں نی جان بھی قربان کرنی پئی، انشاءاللہ اساں پچھے نہ ہٹاں۔ سارے واقف ہیں، اسمبلی ممبر بھی واقف ہیں، حکومت بھی واقف ہے کہ اساں پچھے ہٹنے والے نہ، نہ جھکنے والے ہاں، نہ بکنے والے ہاں۔ ٹھیک ہے۔ باقی ساڑے ماشاءاللہ چیئرمین شبیر صاحب ہیں، جوائنٹ ایکشن کمیٹی نے ممبر بھی ہیں، سب تو بڑی طاقت ساڑی یہ ہے۔ ٹھیک ہے، اگر کوئی احتجاج نی ضرورت پینی ہے تو انشاءاللہ بمبر تو کنی تے تاؤ بٹ تک پوری عوام ساڑے نال ہے اور انشاءاللہ نال رہسی۔ انشاءاللہ جی۔ اور آخری دم تک ساڑے جتنے بھی مسائل ہیں سٹی دے، وہ انشاءاللہ سٹیپ بائی سٹیپ سارے ہوسن۔ کوئی بندہ جڑے پہلے جڑی کرپشن ہوئی چکی ہے سٹی نے اندر، وہ تو ہوئی چکی ہے، سارے پتہ۔ پہلے بڑیاں کمیٹیاں بنیاں نے، مخلص لوگ نہیں سن تے انہاں فائدہ اٹھایا۔ اج اللہ نی مہربانی نال جڑے بھی ساتھی ساڑے نال جڑے نے، سارے مخلص، ایک جان تے کھلنے والے نے، ہٹنے والا کوئی بھی۔ یہ سارے گلاں نے واقف بھی آؤ۔ تے گلاں تے ویسے بہت ساریاں لمیاں بھی ہیں، لمیاں نہ کرنے کیونکہ ساڑے شہزاد بھائی بڑی ترتیب نال تساں سمجھایا، باقی ساتھیاں بھی ساریاں گلاں کیتیاں۔ میں اپنا جڑا ٹائم ہے، شعیب ایڈووکیٹ صاحب کی تے چیئرمین صاحب کی، میں اپنا ٹائم انہاں کی۔ راجہ صاحب، ایک مختصر سوال کرنا کہ مزید اور نیو ٹاؤن چکسواری نے ایکشن کمیٹی جوائنٹ وچ داخل ہوسن یا نہیں ہونے، یا انٹر کرسن کرنے؟ سارے تقریباً۔ اس ویلے ممبر؟ جی۔ ممبر اساں 125 ممبر ہوئی گئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ زندہ باد۔ 125 ممبر۔ سب کو لالچ تو آیا جناب۔ سب۔ وہ پروگرام ہی اساں بڑا پروگرام رکھساں انشاءاللہ۔ تسی مبارک۔ یہ تو ویسے تو تسی مبارک۔ سارے لوکاں مبارک ہے جی۔ نال آر لیا۔ ماشاءاللہ جی۔ ٹھیک ہے جناب۔ مٹھائی کھانے میں سے خوش میں انہاں دو بندے کی ٹائم دینا اپنا، کیونکہ اساں اگر زیادہ ٹائم لاساں تو پھر کچھ بندے نماز بھی پڑھنی ہے۔ بہت مہربانی، بہت شکریہ۔ فیض پور شریف تے عوامی ایکشن کمیٹی چکسواری آلیاں، بہت بہت شکریہ۔ زندہ باد۔ بہت شکریہ راجہ اصغر صاحب۔ ماں ہاسٹل انہاں نی گفتگو نا یہ ہے کہ جو بھی قافلہ عزم و یقین سے نکلے گا، جہاں سے چاہے گا رستہ وہیں سے نکلے گا۔ وطن کی ریت مجھے ایڑیاں تو رگڑنے دے، مجھے یقین ہے کہ چشمہ یہیں سے نکلے گا۔ بہت شکریہ ایک دفعہ پھر۔ اور ہن جناب اساں نے ایک عوامی ایکشن کمیٹی چکسواری نے ایک بڑے نحیف لیکن بڑی جاندار آواز، جناب جسمانی طور پر نحیف ہن لیکن آواز بہت جاندار ہے۔ جناب شعیب خواجہ صاحب نال میں گزارش کرنا کہ اپنے خیالات کا اظہار کریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے نیو ٹاؤن چکسواری میں جڑی بھی ایکشن کمیٹی بنتی ہے، انہاں سارے کو مبارکباد پیش کرنا اور اس یقین نال کہ تساں بالکل جس طرح کہ تساں اساں کی تکیا کہ 1.5، 2 سال اساں بھی بڑے پرامن طریقے نال جدوجہد کیتی اور الحمدللہ جڑے اساں نے اہداف سن یا چارٹر آف ڈیمانڈ سی، چاہے اساں پہلے ڈسٹرکٹ بار میرپور نال چلے ہاں یا بعد وچ جوائنٹ عوامی ایکشن کمیٹی نال گئے ہاں، وہ اہداف حاصل کری تے واپس آئے ہاں، چاہے اساں کی جو بھی کرنا پیا ہے، جڑے بھی پاپڑ بیلنے پے، وہ اساں بیلے پے۔ ٹھیک ہے۔ اور اس عوام کی جگانے وچ اور اج عوامی ایکشن کمیٹی ہے، اور اج بھی اساں یہ خوشی ہے، میکی تے پرسنلی اس گلا نی خوشی ہے کہ چونکہ چکسواری ایکشن کمیٹی نے جڑے ترے بندے سن، جس نے وچ راجہ اصغر صاحب ہن، حاجی واحد مغل صاحب ہن، اس تو بعد عدیل مغل صاحب ہن، اے اساں نے عوامی ایکشن کمیٹی نے ممبر ہن اور انہاں نی کاوش نال ہی اے اساں نی ایکشن کمیٹی بنتی ہے۔ اور اج انہاں نے وجہ نال ہی اساں تکنے پے آں سوشل میڈیا پر تکی تے اساں رابطہ کیتا کہ چونکہ ہن ایکشن کمیٹی بنی گیا تاں اساں تساں نال، اساں تساں نال اظہار یکجہتی بھی کرساں، کیونکہ مسائل بھی ہائی لائٹ ہوئی گئے سوشل میڈیا پر، اس کی ڈیٹیل وچ میں نہ جانا چاہنا، سارے تساں بیان کری چھوڑے۔ سمپل جیا ایک گل میں کرساں، جیڑی سٹارٹنگ ہے کہ تساں ایک دہاڑا ایکشن کمیٹی بنائی ہے، اس نا جیڑا ری ایکشن ہویا، اس نے تساں کی اندازہ لائی کننا چاہینا کہ تساں نی ایکشن کمیٹی بننے نا تساں کی کتنا بڑا فائدہ ہویا اور کتنا جلدی تساں کی فائدہ لبھا۔ اس نا ری ایکشن ہویا، تساں ایکشن کمیٹی شامی اناؤنس کیتی ہے، دوئے دہاڑے جناب اس نا ری ایکشن ہویا۔ حالے تے آغاز ہے، کہنے نے آگے آگے دیکھیے ہوتا ہے کیا۔ میں اے گل تساں کی اے گل آخنا کہ جناب میں تساں جڑے سٹی نے اندر مسائل بیان کیتے، او تساں اندر رہنے والے بندے تساں بہتر طریقے نال جاننے، تساں بہتر طریقے نال ڈسکرائب کیتے، میں نہ کری سکنا۔ کیونکہ اساں ظاہر ہے سارے اساں نے بھین بھرا جڑے افیکٹڈ ڈیم ہی ہے، دو واری اساں قربانیاں دتیاں نے، اج اساں نے انہاں نے قربانیاں نے صلے وچ اساں کی اے لبھا کہ اساں کول نہ تاں پانی ہے، نہ بجلی ہے۔ بجلی ہے، حاجی بیٹھے ہوئے نے، میں اظہار کیتا، اور بھی دوستاں اظہار کیتا کہ ہائی وولٹیج نی وجہ نال اساں نا کافی نقصان ہویا۔ ٹھیک ہے، تے میں ارباب اختیار کی اے گل آخنا کہ اے جڑے باہر گیٹاں شیٹاں پر پیسے لانے ہو نا، اے پیسے نہ لاؤ تساں عوام پر اندر جڑی عوام دے مسائل بنتے ہیں انہاں نے مسائل کی حل کرو، نہ کہ تساں گیٹاں پر پیسے لائی تے ایک شو پیس نہ بناؤ تے نہ اساں کی پاگل بناؤ۔ کرپشن نہ کرو، شو پیس نہیں، کرپشن واضح الفاظ۔ اور کم انہاں مکمل ہفتہ پہلے ہوئی گیا۔ ہاں، ریسٹ ہاؤس نا بقایا بجلی اتھے ہی ہے تو اتھے اپ ٹو ڈیٹ۔ تے اے جڑا نا اساں جڑا ماسٹر پلان ہے ادارے کی، میں اے گل، اے تساں نی اس میٹنگ نی وساطت نال میں اے گل آخنا، جڑا ماسٹر پلان ہے اس نے مطابق اگر تساں کم کرسو، چاہے حکومت ہے، انتظامیہ ہے، ادارے جتنے بھی اس نیو ٹاؤن نال ریلیٹڈ ہیں، وہ اپنے اس نے ماسٹر پلان نے مطابق اس نے سارے کم جڑا نا فی الفور حل کرو۔ انہاں نے جڑے مطالبات ہیں، جڑے مسائل ہیں نیو ٹاؤن والے، وہ نیو ٹاؤن والے نے مسائل کی فی الفور حل کیتا جائے۔ ورنہ یہ ہے کہ احتجاج کرنے کی جا تے اساں کی پرامن طریقے نال بھی احتجاج کری سکنے ہیں۔ تو چیئرمین اساں نے آخنے ہونے کہ اپنے اپنے لوکاں کول دنیا نی سوکھی ہے، تو اساں کول کتا نی سوکھی۔ اساں سارا کچھ اساں نہ کرنے والے ہیں، نہ کرنے والے ہیں۔ دوستو، اتحاد ہے، اتحاد رکھسو تے تساں کامیاب ہوسو۔ تساں نے سامنے اساں پھر بار بار اساں اپنی مثال دینے آں کہ اساں جلے اتھے کیمپ لایا سی، اساں پنج تو ست بندے ساں جلے کیمپ لایا سی۔ بے شک۔ سارے لوکاں تکیا جلے احتجاج ہوئے، اساں کانفرنس کروائی ہے، اس تو بعد اساں کور کمیٹی نا جڑا اجلاس کرایا، آزاد کشمیر وچ سب نالوں بڑی جڑی اساں نی کانفرنس ہے، او وی منظم ہوئی ہے اور سب نال بڑی کانفرنس ہوئی ہے، اور جڑا کور کمیٹی نا اجلاس اساں کروایا، سب نال بڑا کور کمیٹی نا اجلاس وی چکسواری نی دھرتی پر ہویا۔ چکسواری نی دھرتی کی جڑے بانجھ سمجھنے نا کہ بس اے جی سیاسی لحاظ نال پچھے ہوئی گئے، یا شہزاد صاحب گل کیتی ہے کہ لوکاں اساں کتنا نے ماریا جی کہ میرپور نے لوک، میرپور نے لوک پچھے نہیں ہے کسے تو۔ اساں کسے تو اساں پچھے نہ آیا، اساں اپنے مسائل پر پوری نظر ہے، گہری نظر ہے۔ اساں تکنے پے ساں کہ جڑی ایکشن کمیٹی ہے، چونکہ اساں نے ترے ممبر اس نے وچ انوالو ہن، تاں اساں باہر نے، مثلاً کہ اساں آؤٹ سائیڈر ہاں۔ اساں بے شک عوامی ایکشن کمیٹی چکسواری ہے، پوری عوام نہیں ہے، کیونکہ تساں نے مسائل جڑے سن، تساں نے مقامی سن۔ پہلے تساں اس نی طرف قدم بڑھاسو، پھر اساں تساں نا ساتھ دینے سوہنے لگنے، نہ کہ اساں تری جگہ تو اچھی پاٹے خان بنا۔ اساں اس گلا کی اساں بھی نہ پسند کرنے، تے اساں اے بھی نہ پسند کرنے کہ اساں نے اتھوں باہروں اچھی تے کوئی بندہ تساں نے معاملات وچ ٹنگ اڑائے۔ جڑا باہروں ٹنگ اڑاسی، حاجیاں کی واضح میں دسیا سی کہ اگر باہروں اچھی تے تساں بندے تساں کی ڈسٹرب کیتا، اس کی ٹھوکی بجائی دا جواب دیو، چاہے وہ منسٹر ہے، پرائم منسٹر ہے، جو مرضی ہے۔ جڑا بندہ سٹی نے اندر رہنا، اس کی سٹی نے مسائل اس کی پتہ، نہ کہ باہر آلے بندے کی۔ چونکہ اساں نہ تساں نال آئے، کیونکہ اساں کی تساں نے مسائل نا ادراک نہیں ہے کہ تساں نے اندر مسائل اتھے کتنے مسائل پائے جانے۔ تکنے تے ہیں، لیکن جڑا فیس کرنا، جڑی چھانی ہے، اوہ جاننی ہے۔ ٹھیک ہے، تساں چھانیا، تساں جانیا، اساں تساں نال کھلتے ہوئے ہاں۔ اساں پوری عوامی ایکشن کمیٹی چکسواری جڑی شانہ بشانہ تساں نال کھلتی ہے، 24 آور۔ اساں نے نمبر بھی آن ہونے، اساں روڈاں پر ہونے ہیں۔ تے کل بھی اساں نے عوامی ایکشن کمیٹی فیض پور شریف نی میٹنگ ہوئی ہے، اتھا میں دوستاں کی دسیا ہوا کہ کوئی بیلا ہے یا نہیں ہے، میں 24 آور، الحمدللہ، الحمدللہ، میں چیئرمین صاحب، اے دو بندے بیٹھے ہوئے، اساں جتھے بھی جانا ہونا، اساں گئے ہاں، تساں نے سامنے ہے کہ جتھے بھی کوئی معاملہ آیا، شہزاد صاحب، جتنے بھی اساں دوست ہاں، اساں سارے محنت کیتی ہے۔ ایک گل یاد رکھیے، تساں نے صفاں نے اندر انجیکٹ کیتے جاسن بندے جڑے، جنہاں کی، مطلب ہے کہ جڑے تساں نے صفاں چ اتحاد ختم کرنے واسطے انہاں بندیاں پر، انہاں کالیاں بھیڈاں پر پوری نظر رکھنی ہے۔ اساں نیاں نظراں چ وی ہے، اساں جڑا بہنے آں نا، اساں وی اگے پچھے تکنے آں کہ کالیاں بھیڈاں کہڑے کہڑے پاسوں اندر آئی رہیاں۔ اساں انہاں کالیاں بھیڈاں کی رکھنا سائیڈ پر۔ کسے بندے نال اساں نی کوئی لڑائی نہیں۔ اساں عوامی ایکشن کمیٹی نے پلیٹ فارم نوں بار بار ایہہ گل آخنے آں کہ اساں نہ کسے سیاسی پارٹی نا حصہ واں، نہ کسے نظریات نی پرچار کری رہے آں، تے نہ اساں برادری ازم کری رہے آں۔ کوئی برادری ازم نا مطلب ایہہ ہے کہ برادری ازم نی لعنت تو اساں پاک آں۔ لیکن ایہہ ہے کہ برادری ازم نا سسٹم ایہہ ہے کہ جیڑا وی ہے، حاجی ہوراں نکا بھائی ہے عدیل، ماڑے بڑے بھائی نے شام صاحب، ناصر ہن۔ مطلب ہے کہ اساں انہاں جدھر بھی جانے تے پھر اپنی فیملی تساں نال تعلق دا ہونا نا، ریلیشن دا ہونا نا۔ عدیل شامل آیا، عدیل او منہ بیٹھا، میں اس کی آخیا کہ میرا میں بڑی خوشی ہے کہ تو حاجی نا منڈے نا منڈا لائی تے کھلتا۔ اے تاں تساں نے رشتے ناتے ہونے، یعنی کہ تساں کی نال ٹورنے واسطے ہے، لیکن مس یوز نہیں کرنا کسے طریقے نال بھی، ایک دوے نے مس یوز کرنا بھی نہیں تا ہون بھی نہیں دینا۔ بے شک۔ جڑیاں کالیاں بھیڈاں نے، انہاں نا کلا کما کرنا، ماسٹر پلان دے مطابق جڑا نیو ٹاؤن ہے، کل زاہد رشید صاحب اظہار کیتا کہ اس کی ماڈل ٹاؤن بنانا، تو اس کی ماڈل ٹاؤن بناؤ۔ اساں چکسواری ایکشن کمیٹی نے بندے تساں نا شانہ بشانہ کھلتے ہوئے ہیں، جتھا بھی تساں کی کوئی پرابلم ہوسی، جتھا بھی تساں کی کوئی تکلیف ہوسی، اساں تساں نال ہاں۔ کوئی کسا قسم نا اساں گریبان تک جاساں۔ اے نہیں ہے کہ اساں کسا نے گریبان نہ لپڑی سکنے، اساں نے ہتھاں طاقت نہیں۔ اساں نے ہتھاں طاقت ہے۔ عوام سب نال بڑی طاقت ہے۔ زندگی پڑھیا ہے سی ضرور، ایل ایل بی کیتی ہے، اتھا تک رٹا لائی رکھیا کہ عوام بہت بڑی طاقت ہے۔ آئے پڑھے نے، رٹے لوائے نے، ماسٹراں بھی لوائے نے، اپر لیکچرار آئے، انہاں لوائے، یونیورسٹی گئے ہیں، اتھا پروفیسراں بھی لوائے۔ لیکن اساں پریکٹیکلی نہیں تکیا، پریکٹیکلی جوائنٹ عوامی ایکشن کمیٹی کی جلے اساں جوائن کیتا، اس تو بعد اساں کی پتہ لگا کہ بھائی جی اساں نے مسائل کیا ہیں، اساں انہاں نے مسائل دا حل کس طرح کرنا ہے، اساں کس طرح انہاں کی بئی مل بیٹھ کے پرامن طریقے نال، پرامن نہیں تے سوچی سمجھی دا حل کرنا ہے۔ جلے تساں جذباتی ہوسو، جذبات وچ آنی تے تساں کی لوگ جذبات وچ آنسن، او تساں کی بھکاسن کہ اے جذبات وچ اچھی تے کوئی ایسا غلط قدم اٹھان جڑا تساں کی بند گلی چ گھنی جائے، یا بند گلی تساں جاسو، پھر تساں نا کوئی بھی خیر خواہ نہیں ہونا۔ تساں نے جڑے نزدیک ترین بندے کھلتے وی ہوسن، او بھی تساں نا ساتھ چھوڑی جاسن۔ او آکھسن کہ ہن بند گلی چ آئی گیاں، جتنے والے بندے نال تے او کہنے نے کامیابی نے ہزار باب پر ناکامی یتیم ہونی ہے۔ لہذا اے ہے کہ اپنے آپ کی منظم رکھو۔ اساں فیر تساں کی اے یقین دہانی کرانے، عوامی ایکشن کمیٹی چکسواری پوری تساں نال کھلتی وی ہے، تساں کی فیر مبارکباد وی دینے، اساں تساں کی اے آخنے کہ تساں اتحاد اتفاق قائم رکھو، تساں اساں نال جوائن کرو۔ میں تساں کی اے دعوت وی دینا، چیئرمین صاحب نے بہاف پر، عوامی ایکشن کمیٹی چکسواری نے بہاف پر، چونکہ اساں نے ترے ممبر تساں نال ہیں، ٹھیک ہے، اساں تساں کی آخنے تساں عوامی ایکشن کمیٹی چکسواری کی جوائن وی کرو، کٹھے ہوساں تے اے سارے مسائل نا وی، مسائل نیو سٹی نے گو بہت زیادہ ہے، لیکن چکسواری نے اندر وی بہت مسائل ہیں۔ اساں کی بھائی جی کہ بندہ مری جائے نا، تے اس کی صرف اے چیک کروانے واسطے کہ اے بندہ مری گیا یا زندہ ہے، اس نے واسطے وی اساں کی اسلام گڑھ جانا پینا ہے۔ لکھ لعنت ہے اساں پر کہ 40 سال اساں نا ایم ایل اے وی ہے، وزیر اعظم تک وی اساں نے گھرے نا بندہ رہیا۔ اس بندے اساں کی نہ ہسپتال دتا، نہ کوئی کالج ہے، نہ کوئی اساں کوئی یونیورسٹی ہے، کچھ وی نہیں ہے۔ اساں بالکل جس کی آخنے نا، او دو ہتھے تے دو پیرے بیٹھے ہوئے، بالکل خالی ہتھ بیٹھے ہوئے، اساں کول کچھ ککھ نہیں ہے چکسواری دے اندر۔ اساں بالکل جیڑی جے یتیماں والی زندگی گزاری رہے، کیونکہ اساں نا او آخنے ہونے دیسی زباناں چ منجھ تانگنی ہے کلے نے سرے پر۔ اساں نے پچھے کلا ہی کوئی نہیں بھائی جی، اساں کیسے سرے پر تانگاں؟ جیڑا بندہ آیا اس اپنی سیاست کھیڈی ہے، سیاست تو بالاتر ہوئی تے اساں اے گل آخنے آں کہ اج جیڑے اساں اپنے مسائل نا حل کروائے، اساں سیاست تو بالاتر ہوئی تے آ کے حل کروائے نا اپنے، اور انشاءاللہ نیکسٹ ٹائم وی اساں سیاست تو بالاتر ہوئی تے کرساں۔ اساں نا کسے کوئی سیاسی جماعت نال اساں نا کوئی تعلق نہیں ہے۔ اساں نی سیاسی جماعت ہے پاکستان، جیڑے اساں اپنے بچیاں واسطے انہاں نے منہ وچوں کھوئی تے گھنساں، انہاں نے گریبان نا پٹساں، انہاں نے گلے دباساں، اور گلے نے اندروں جیڑے انہاں جو کچھ کھادیا وی ہے نا، آخنے نا ہے جیڑے گزری گئی ہے، نہ، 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 گزری کتھوں گئی ہے؟ جیڑے انہاں گزرے وقت وی جو کچھ اندر کیتے آ، او وی انہاں نے گلے گھٹساں اور انہاں نے اندروں کڈساں۔ انشاءاللہ۔ احتساب کرساں۔ نہ کڈیا تے گل کرے یارا، سارے کٹھے ہوو۔ صرف اس نی اک شرط ہے، او ہے عوامی اتحاد۔ اتحاد رکھسو تے ساریاں گلاں ہوسن۔ اگر منتشر ہوئے تے بھائی جی کچھ وی نہیں بچنا۔ تے اساں بار بار اس چیز نا پرچار کیتا ہوا ہے۔ تے اسے گلا تو میں اجازت چاہنا ہوں، کیونکہ ٹائم وی زیادہ ہوئی گیا، دو مقرر اساں نے باقی وی آئے، چیئرمین صاحب وی گل کرسن۔ تے مبارکباد اگین اینڈ اگین۔ تے انشاءاللہ العزیز مل جل کے کام کریں گے۔ انشاءاللہ۔ تو رزلٹ بھی آئیں گے۔ بہت شکریہ، بہت شکریہ۔ بہت شکریہ خواجہ شاہد صاحب۔ انگلش نی ایک کہاوت ہے کہ hardest shrub grows in the hardest soil۔ یقیناً یہ دھرتی بنجر نہیں ہے۔ آخنے کا مقصد ہے کہ جڑا سخت جان درخت ہونا نا، وہ سخت مٹی وچ پیدا ہونا۔ اور اساں نے مٹی بنجر اگر اس کی آخنے ہو، لیکن کیونکہ سخت سی تے اس نے سخت جان لوگ پیدا ہوئے۔ تے اساں اتھے جڑے 15، 20، 30 بندے بیٹھے ہوئے ہیں، کیونکہ اساں آپس وچ جو کہ اساں معاملات ہونے، پھر اساں گل بات کرنے آں کہ اس کی عوام تک پہنچانے میں جڑے میڈیمز ہیں، یہ پرنٹ میڈیا، سوشل میڈیا، اساں نے دوست اتھے تشریف لائے، رشید غوری صاحب ہیں، اسد صاحب ہیں، جناب قادر صاحب ہیں، اس تو بعد سفیان جٹ صاحب ہیں، رضوان صاحب ہیں، اس تو بعد صبر شیراز صاحب ہیں۔ اساں انہاں نا بہت زیادہ شکریہ ادا کرنے ہیں کہ تساں اساں نی آواز عوام تک پہنچائی رہے ہو۔ اور اج کل یہ بھی اللہ تعالیٰ نے ایک بہت بڑی بلیسنگ ہے، میڈیا ہے، سوشل میڈیا، پرنٹ میڈیا، کہ اساں نی ایک بندے نی آواز ہونی ہے، وہ کروڑاں لوکاں تک، بلکہ پوری دنیا تک پہنچی ہے۔ اور اس نے وچ انہاں دوستاں یاراں نا بہت زیادہ ہاتھ ہے۔ اور یقیناً یہ جوائنٹ جڑی عوامی ایکشن کمیٹی ہے، انہاں کی تھرو آؤٹ کور کیتا اور اج اساں نے معاملات کو کور کرنے پہ بہت شکریہ۔ میں تمام نیو ٹاؤن ایکشن کمیٹی کی طرف سے شکریہ ادا کرنا۔ اس تو بعد میں دعوت دینا اساں نے بہت پیارے ممبر، اساں واسطے ٹائم کڈی تے آئے، میرپور تو خواجہ احتشام الحق صاحب۔ جناب، تساں مہربانہ گزارش ہے کہ اپنے خیالات نا اظہار کرو۔ بہت شکریہ۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جناب حاجی واحد صاحب، اصغر صاحب، چھوٹے بھائی عدیل صاحب واسطے میں آخاں کہ وہ شعر آنے نا کہ لائی چلا تھا جانب منزل، لوگ چلتے گئے، کارواں بنتا گیا۔ تے میں سمجھنا وا کہ تساں دو ترے دوستاں نیو سٹی وچوں جوائنٹ عوامی ایکشن کمیٹی نال جڑا سٹارٹ لیا ہوا ہے، اس نا رزلٹ ہے کہ اج نیو سٹی وچ میں سمجھنا کہ جوائنٹ عوامی ایکشن کمیٹی جڑی ہے، ایک بھرپور قوت بنی کے تے وہ سامنے آئی ہے۔ تے میں سمجھنا تمام سارے دوستاں کی، ایسا مظہر صاحب، باقی دوست بھی بیٹھے، سارے کی میں سلام پیش کرساں، لال صاحب، کہ تساں، میں سمجھنا وا کہ حاجی صاحب نا نہیں حوصلہ افزایا، بلکہ اساں سارے دوستاں جتنے بھی باقی ہے، اساں سارے نی حوصلہ افزائی ہوئی ہے کہ اس نے نال اساں کی ایک اچھی ٹیم جڑی ہے، وہ میں سمجھنا کہ لبسی اساں کی عوامی مسائل نے حل واسطے۔ بے شک۔ تے میں ایک بار پھر سارے دوستاں کی مبارکباد بھی پیش کرساں۔ اس تو بعد دوسرا کہ دوست گل کرنے سن کہ سیاست تے غیر سیاسی، سیاست نا مطلب بھی، میں سمجھنا کہ سیاست نا مطلب بھی عوامی خدمت ہے، عوامی مسائل کی حل کرنا ہے۔ لیکن بدقسمتی نال جیڑے اساں پر حکمران ٹولہ مسلط ہویا ہوا ہے شروع دن تو، 75 سال تو، انہاں سیاست کی اتنا گندا کری چھوڑیا ہوا ہے کہ ایک سیاست اساں سمجھنے ہاں کہ ایک غلیظ گالی ہے۔ حالانکہ سیاست گالی نہیں ہے، سیاست نا مطلب ہے عوامی جو ہے مسائل جیڑے نے وہ حل کیتے جان۔ تمام دوست تکنے ہوسن آئے روز ہے، باہر ہوٹلاں وچ جاؤ، بعض چھوٹے موٹے ہوٹلاں وچ جاؤ تے لکھیا ہونا، سیاسی گفتگو سے پرہیز کریں۔ سیاسی گفتگو تو پرہیز کیاں کرو؟ یہ ماڑے تساں واسطے لکھیا ہونا، عام چھوٹے لوکاں واسطے۔ کدے پی سی ہوٹل وچ جائیے گا، تکے کدے لفظ لکھیا؟ اتھے یہ بے غیرت سارے جانے نا، کسے فائیو سٹار ہوٹل کدے تکے کدے لکھیا کہ سیاسی گفتگو سے پرہیز کریں؟ پرہیز کون کرے؟ میں تے تساں۔ کہ اساں سیاست وچ وڑیے نا تاں انہاں نی ماں مری جاسی نا۔ اس واسطے عام لوکاں کی سیاست تو دور رکھنے واسطے یہ لفظ لکھیا جانا کہ سیاست تو جڑا دور رہو، جڑا سیاست وچ وڑسو تے تساں مسائل نا پتہ لگسی نا یار، عوامی مسائل نا تاں ہی پتہ لگسی نا۔ سیاست جڑی ہے، یہ عوامی مسائل نا حل ہے، عوامی مسائل کی حل کرنا ہے اور عوامی خدمت ہے۔ لیکن انہاں بے غیرتاں اتھے جتنے کنجر کٹھے ہوئے، انہاں سارے بے غیرتی انتہا کری کے سیاست کی اساں نے نوجواناں نے ذہن وچ پائی جڑا کہ سیاست لفظ جڑا ہے گالی ہے۔ اس واسطے میں سمجھنا کہ ہاں، یہ آخی سمجھو تساں کہ ایک غیر جماعتی جو ہے، غیر جماعتی پلیٹ فارم ہے، جڑی جوائنٹ عوامی ایکشن کمیٹی ہے، تساں نی نیو سٹی نی ہے، جتھے بھی ہے، اس نے کیونکہ مختلف جماعتاں نا تعلق رکھنے دوست اس نے شامل۔ لیکن یہ خوشی نی گل ہے کہ جتھے بھی جوائنٹ عوامی ایکشن کمیٹی دا لوگ یہ شامل ہوئے، انہاں اپنی جماعتاں کی بالائے طاق رکھی گئے، اپنے لیڈراں کی، حالانکہ اپنوں بھی پتہ ہوا کہ بے شمار دوستاں پر پریشر بھی ہونا ہے۔ کونسلر صاحب بیٹھے ہوئے، شملے صاحب، باقی دوست بھی بے شمار اس طرح نے، اس طرح بڑے ایکٹیو جماعتاں بھی لوگ، لیکن انہاں جتیاں نی نوک پر رکھنے اپنے لیڈراں کی۔ جسلے عوامی مسائل نی گل اچھی آئی ہے، جوائنٹ عوامی ایکشن کمیٹی نا منڈا لگی۔ اس تو بعد میں مبارکباد پیش کرنا پوری جوائنٹ عوامی ایکشن کمیٹی کی اور تساں سارے دوستاں کی، کیونکہ یہ عوامی کمیٹی ہے اور تساں سارے دوستاں نے تعاون نال سارے معاملات جتنے بھی حل ہوئے نا، جیہڑیاں پورے آزاد کشمیر وچ بجلی نا، آٹے نا، جو معاملات سارے پتہ ہے۔ سنگل بندہ کلا کچھ بھی نہیں، کور کمیٹی 30 بندیاں نی بنتی ہے، 30 بندے کچھ بھی نہیں سی۔ اگر تساں لوگ نال نہ کھلنے تاں یہ 30 بندے کیا کرنا رہے؟ تساں دوست نال شامل ہوئے ہو، سارے منڈے نا منڈا لئی کھلتے ہو، احتجاج کیتا ہوئے، ماراں کھادیاں، اساں نے دوست جیڑے بھائی اساں نے شہید بھی ہوئے نصر آباد وچ، انہاں نی وجہ سے کامیابی حاصل ہوئی ہے نا۔ اس واسطے سارے دوستاں کی میں پھر مبارکباد بھی پیش کرساں، تے آئندہ واسطے میں سمجھنا کہ کوئی عوامی مسائل ہونے۔ دوسری مبارکباد میں یہ بھی پیش کرنا وا کہ تقریباً میرے خیال وچ 18 سال ہوئی گئے نے ایکسٹینشن منصوبہ جیہڑا شروع ہویا، چک ریہاں پل اتھے ہی پھسے آ سی۔ وزیر اعظم صاحب بھی اساں نے گھرے نے رہے، اس تو بعد انہاں نے مڑے اگے اج منسٹر بھی بنی گئے۔ انہاں نی منسٹری جیہڑی ہے ڈڈیالوں شروع ہونی ہے تے منگلا پلا جے ختم ہو جانی ہے۔ اتنی نکی جی منسٹری جیہڑی ہے اس نے وچ بھی انہاں نے کم کیا ہے، جیہڑے متاثرین ڈیم نے انہاں نے مسائل حل کرنا۔ لیکن انہاں کول وجہ جیاں نیو سٹی نے مسائل نہیں حل ہونے لگے، تاں منسٹری چ کیسے پھرنے لگے تساں؟ تساں کم نہیں ہے نا۔ اس لیے تساں، میں ایک ہور گل کرساں دوستاں نال، جیہڑے نیو سٹی نے دوست بیٹھے ہو خاص کر، میں سمجھنا کہ تساں کی باضابطہ اپنی میٹنگ بلائی کے اعلان کرنا چاہیے کہ دوستاں نے کیا ہے، بڑی پرامن جدوجہد اساں کرنی چاہنی ہے، پرامن کرساں جدوجہد، اساں کسے نے سرے ڈنڈا نہ مارن لگے۔ لیکن ایک کہاوت مشہور ہے کہ جب تک بچہ رونا نہیں ہے، اس وقت تک ماں سکی دودھ بھی نہیں دینی۔ صحیح گل ہے۔ ماؤ تو زیادہ کوئی نہیں پیار کرنا۔ بے شک، بے شک۔ لیکن اس نے باوجود جب بچہ رونا نہیں ہے، ماں دودھ نہیں دینی لگی بھی۔ اے تساں آخو خالی سڑکاں پر بھئی احتجاج کرنے سے تساں نے مسائل حل اس نے نہیں ہونے۔ اس واسطے میں ایک ہور دوستاں کی مشورہ دیساں، تجویز کا پچھی سی کہ جب تک نیو سٹی نے مسائل بالخصوص حل نہیں ہونے، اس وقت تک کوئی وڈیرا، کوئی منسٹر، کوئی سرکاری کھڑپینچ، یہ جڑا ریسٹ ہاؤس بنتے ہیں، عوام نے پیسے بنتے ہیں نا، خبردار کوئی اتھا اچھنا ہوئے، بند کرو اس نی طاقت لو اس کی۔ بے شک۔ عوام نے مسائل حل کرنے واسطے ایکسین صاحب آنے جی پیسے کوئی نہیں ہے۔ تساں دی عیاشیاں واسطے تساں کول پیسے ہیں، فنڈ موجود، ایکسین تنخواہ واسطے فنڈ موجود ہے، منسٹر دی تنخواہ واسطے فنڈ موجود ہے، عوامی مسائل واسطے تساں کول پیسے کوئی نہیں ہے۔ اے بیوقوف بنانا چھوڑ دیو، ہن عوام نہیں بیوقوف بننی۔ ہن لوکاں کی پتہ لگی گیا ہے تساں دی عیاشیاں نا، تساں کرتوتاں نا۔ اس واسطے دوسرا، 65 وچ بنتا سی پہلے ڈیم، میں چونکہ تھوڑا چھوٹا موٹا وکالت بھی کرنا ہوں، اس دور نے لوک جنہاں لوکاں کی اساں، جنہاں نے اس زمیناں پر پانی رکھیا نے، اساں نے آباؤ اجداد نے قبراں کی جڑا وہ پانی نذر کیتا ہوا نے، اس نے پچھے اس پانیاں دی وجہ توں اج جیڑی بجلی پیدا ہونی ہے لگی وی، فیصل آباد توں گھنی کراچی تک جیڑیاں فیکٹریاں چلنیاں لگیاں تساں دی بجلی پر، تساں دے پانیاں نال سیراب ہونیاں لگی وی پورے پنجاب دی زمیناں۔ اتھوں تساں منگلا ڈیم دا پانی بند کرو، میں آخنا پنجاب دیاں ماوریاں دا دودھ وی خشک ہوئی جاسی۔ لیکن تساں کی کیا دتا گیا ہے؟ اساں کی کیا دتا گیا میرپور وچ؟ 65 ڈیم بنتا، پورا علاقہ غرق ہوئی گیا ہے، پوری تہذیب دفن ہوئی گئی ہے۔ اس تو بعد مڑی تساں 2006 وچ ایکسٹینشن کیتی ہے، اس تو بعد پھر تساں لالی پاپ دتا۔ اتنے لالی پاپ دینے تو بعد اج وی اساں بیٹھے ہوئے ہاں، 2025 لگے آ، اج وی اساں بیٹھے ہاں جی، نیو سٹی نے مسائل، پانی کوئی لبھنا لگیا۔ کوئی شرم نی گل ہے کہ اج جی پانی کوئی اس دور جی، اتھا پانی کوئی نیو سٹی چ، باقی مسائل کی چھوڑ دیو۔ کروڑاں روپے لائی کے تساں نیو سٹی چ بلڈنگاں بنائیاں سرکاری، او اج بھوت بنگلہ بنتیاں۔ کیڑی سرکاری بلڈنگ ہے؟ او دوست گل کیتی ہے، جس ادارے نی کوئی سرکاری بلڈنگ تساں استعمال کرنے لگے وے۔ ساریاں بلڈنگاں بھوت بنگلہ بنتیاں اتھے، لیکن اساں منسٹر صاحب انہاں کی کوئی توجہ، انہاں کوئی نہیں پتہ لگنا کہ کتنے مسائل اتھے نیو سٹی وچ، سپیشل منسٹری کنی اتنی بیٹھے ہوئے ہو۔ توجہ دیو نا۔ ریسٹ ہاؤس، ریسٹ ہاؤس۔ خالی ریسٹ ہاؤس اچھی کے بہنے واسطے، میٹنگاں کرنے واسطے، کھڑپینچی نہیں کرنی چاہیے نا۔ اس نے واسطے تمام دوستاں کی، نیو سٹی نے دوستاں کی بالخصوص میں آخساں، اس نے پر باضابطہ کوئی لائحہ عمل طے کرو۔ جو بھی تساں لائحہ عمل طے کرنے ہو، اساں جتنے دوست باقی ہے، اساں تساں نال منڈے نال منڈا لے کے کھلساں۔ اور انشاءاللہ بھرپور قوت نال جتھے تساں احتجاج واسطے دسو، جتھے دسو۔ اج نی گل ہے، اج نی گل ہے، میں حاجی اور عدیل ماسٹر اور اساں ریسٹ ہاؤس گئے ہاں۔ تے اتھے اساں کی فون اساں کیتا ایک بندے کی، اس آخیا جی تساں کی اتھے میٹنگ کرنے مارے یا بہنے مارے تساں کی پراپر ایک درخواست دینی پیسی۔ ٹھیک ہے، اساں ٹاؤن نے رہائشی ہاں، اساں کی درخواست دینی پیسی، جیڑے ایم ایل اے اچھی اتھے لیٹنا، جیڑے سرکاری ملازم جائی لیٹنے، انہاں نے مہمان اچھی انہاں نے پیو دادے نا نا۔ جناب گانے لائی نچنے، شراباں پینے نے، جناب ڈانس کرنے، انہاں کی کوئی اپلیکیشن نہیں۔ ایک اور تھوڑی عرض کرساں، جناب چیئرمین صاحب کور کمیٹی نے ممبر ہی بیٹھے ہوئے نا، انہاں نے ذریعے میں سمجھنا کہ میں جوائنٹ عوامی ایکشن کمیٹی دی مرکزی قیادت ہے، انہاں تک بھی یہ پیغام پہنچانا چاہنا ہوں کہ اگر میں گل کیتی سی کہ جیڑے 65 نے دور نے لوگ اساں جنہاں کی زمیناں پنجاب وچ الاٹ ہوئیاں، او اجے بھی ذلیل و خوار ہون لگے ہوئے بیچارے۔ ٹھیک ہے کہ نہیں؟ اس تو بعد جیڑا ہن مڑی ایکسٹینشن ہوئی ہے، اس ایکسٹینشن ہونے تو بعد بھی اج دن تک لوگ عدالتاں کچہریاں، جو سپریم کورٹ آزاد کشمیر نے فیصلے ہوئے ہوئے، لیکن اجے تک بے شمار لوگاں کی معاوضے کو نہیں لبھی رہے۔ تے یرا تو منسٹری کنی کے بیٹھے ہوئے تے اس چیز پر، مسائل پر کیاں تو بولنا لگے آ کہ واپڈا ہے جی پیسے نہیں دینا لگے آ، پیسے کس کنے نے؟ میں تے تساں واپڈا نال جی کلنا۔ اے گورنمنٹ آزاد کشمیر جیڑی نام نہاد جی بنائی ہوئی ہے، ڈمی بیٹھے ہوئے سارے اتھے 53 بندے، تساں کی تاں ہی اتھے بالے آ نا، تساں اس گلا مسئلے حل کرو۔ 18 سال گزری گئے، اجے جی لوگ چیئرمین صاحب معاوضہ کنے واسطے لینا، دھکے کھانے تے واپڈا نے دفتراں نے۔ میں سمجھنا کہ اس معاملے وچ بھی عوامی جوائنٹ ایکشن کمیٹی کی اس کی بھی، اس معاملے کی جو ہے آواز بلند کرنی چاہیے ہے۔ لوکاں نے مسائل کی حل کرنے واسطے میں سمجھنا کہ جتنا بھی تعاون کرنا۔ ذیلی کنبے جات پلاٹاں نے متعلق بھی نالے چلو۔ اساں لوکاں دی کوئی جوائنٹ ایکشن کمیٹی کی میں ایک بار پھر آخری جانے جانے میں سلام بھی پیش کرساں مبارکباد۔ اساں لوکاں دی شعور نی یہ پوزیشن ہے کہ جس لے ایکسٹینشن ہوئی 2006 وچ، حاجی صاحب پرویز مشرف آیا جس لے میرپور افتتاح واسطے، اساں احتجاج کیتا، جیڑے دوست ایسے جن کرفیو لایا اس نے، پورا میرپور شہر جیڑا وہ ایک، مطلب فوج نے، آرمی نے انڈر سی، کوئی بندہ گھروں باہر نہیں نکل سکنا۔ احتجاج کیتا اس نے وچ میں بھی، ماڑے سمیت باقی دوست بھی، کوئی 20، 25 دوست ڈکن ہوئے، گرفتار ہوئے، اساں مہینہ مہینہ جیل وچ رہے۔ اور دوست اساں نے چکسواری تھوں جانے سے ملنے واسطے جیل وچ نا۔ تے ایک ناں کا کنا ایک بندہ گیا تے میں آنا بھئی، اے خواجہ جی، تساں نی تے زمین ڈیمے وچ کونی سی، تساں تے او اوپر لینے پبی وچ، تے تساں کس تے ایک پنگا کیتا ہے؟ یعنی کہ اساں لوکاں نی اے سوچ ہے۔ اجتماعی سوچ کونی نا، اجتماعی سوچ کونی ہے، تے میں آنا بھی تساں نی زمین تے کونی تھا، تساں کیاں پنگا کیتا؟ گل یہ ہے کہ ہن عوامی ایکشن کمیٹی نی وجہ توں میں سمجھنا واں کہ بالخصوص آزاد کشمیر نے لوگ برادریاں تو ہٹی گئے، جماعتاں تو ہٹی گئے۔ ہن اصل جیڑی او کشمیریت ہے نا، اس کشمیریت پہ کٹھے ہوئے۔ اور جیڑا عوامی ایکشن کمیٹی نا نعرہ ہے، حق ملکیت، کوئی ذاتی یا انفرادی مفاد کی تو ہٹی گئے، تمام اجتماعی مسائل واسطے میں سمجھنا کہ نوجوان سارے کٹھے ہوئے۔ اس پر میں جوائنٹ عوامی ایکشن کمیٹی کی جو ہے مبارکباد پیش کر رہا ہوں، اور اساں یہ بھی اساں امید رکھنے ہیں کہ آئندہ بھی جتنے بھی مسائل ہیں اس نے واسطے اساں مل جل کے سارے کٹھے ہوساں۔ ایک بار پھر نیو سٹی تمام دوستاں نا، تمام بزرگاں، تمام نوجواناں نا پھر شکریہ، بہت مبارکباد۔ بہت بہت شکریہ جناب شام صاحب، بڑے اچھے اور جذباتی انداز وچ تساں اور بڑے دلائل نال تساں گل کیتی ہے۔ بالکل ایسا ہی ہے، عوام بڑی طاقت ہے۔ خواجہ صاحب نے گل کیتی کہ اساں پڑھنے آئے ہیں، رٹا مارنے آئے ہیں، لیکن عوامی ایکشن کمیٹی اساں کی دسیا کہ عوام واقعی طاقت ہے اور عوام نی آواز وچ طاقت ہے۔ اور عوام نی آواز وچ طاقت کس طرح ہے؟ کیونکہ متحد ہے۔ متحد ہاں، ایک آواز ایک ہونی ہے، دو ہون تے 11 ہوئی جانیاں۔ اس وجہ تو اساں سارے کٹھے ہوئے ہاں تے اساں نی آواز وچ طاقت ہوئی ہے۔ ایک دفعہ پھر سارے دوستاں نا شکریہ، ٹاؤن نے باقی جڑے دوست مہمان آئے ہو، انہاں نا شکریہ۔ اور آخر تے جڑے اساں نے جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی جڑی کور کمیٹی ہے، اس نے ممبر جناب، اساں نا بڑا ایک فخر والی گل ہے کہ چکسواری نے جناب چوہدری شبیر نگیال جی صاحب موجود ہیں اساں وچ۔ میں انہاں نال گزارش کرساں کہ اپنے خیالات نا اظہار کرو اور اساں کی اس بارے چ کوئی جڑے بھی ڈسکس ہوئی۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہلیان نیو سٹی ایکشن کمیٹی نے ممبراں کی ماڑی طرفوں سلام۔ وعلیکم السلام۔ چکسواری نے ساڑے ایکشن کمیٹی نے ممبر جنہاں دن رات محنت کیتی ہے، ساڑے ماڑے سجے بازو ہن، جتنے ایکشن کمیٹی نے ناں، جتنے میں ناں ساریاں نے گناں تے راجہ اصغر تے شہزاد صاحب نا ناں گننے ہونے، گنے سارے تساں انہاں ناں گنے، سب توں زیادہ ٹائم ہی نہیں دتا سی۔ 2 سال تو اتھے بیٹھے رہے۔ میرے سب تو زیادہ انہاں نا اے شیر کھلتے ہن چار، جنہاں ساڑے اس پوری دنیا پر آواز ساڑا بلند کیتا۔ صبر شیراز صاحب، سفیان جٹ صاحب، قادر خان صاحب، قاضی رضوان صاحب، اور جتنے بھی لوگ ہیں، جنہاں تساں انہاں نے ناں کیے گھنے ہوئے نا، او یرو جنہاں کی پوری دنیا چ ساڑی آواز بلند کیتی ہے، تے اج ساڑی کامیابی ہوئی ہے، انہاں لوکاں نی وجہ تو کامیابی ہوئی۔ یقین ماشاءاللہ، کرسو، جزاک اللہ۔ انہاں دن رات محنت کیتی ہے، کوئی پریشر نہیں گھندا انہاں کسے نال، ساڑے نال۔ جلے اساں آواز دتی ہے نا، شانہ بشانہ کھڑے رہے۔ کھلتے رہے جی سر۔ انہاں کی میں دوستاں نا بڑا شکریہ ادا کرنا۔ دوستو، نیو سٹی نا اساں لوک جناب ایک دوئے لحاظ نال اساں کی لپڑی تے زبردستی گھروں کڈھے نے۔ میں پتہ بالکل، میں ڈمالاں تو ایک مکان اساں گئے اتھے، تے ساڑی ایک بھین جناب عالی مکان چوں سامان کڈنی تے نہ بارش لگی ہوئی سی، تے بارش لگی اندروں پانی بیڑے بڑی ہے، او سامان کڈیا۔ میں نا او لوکاں کی بڑا جناب دردناک ٹائم سی، ٹائم سی، جنہاں لوکاں انہاں جناب ساڑے وزیراں تے ایم ایل اے تے مشیراں تے جتنے آ سن، انہاں چوراں جناب انہاں لوکاں نے سرے پر ہتھ نہیں رکھیا۔ لوکاں کی لالی پاپ دینا۔ اے تکو جناب، اے 18 سال نیو سٹی تو کڈیا نے تے نہ 18 سال اج لوکاں کی، اپنے خواجہ صاحب نے گل کیتی ہے، بھئی لوکاں کی معاوضے نہیں دتے، انہاں لوکاں نی نااہل وجہ تو۔ اور میں تساں حلفاً آنا، اج ماڑی یاد رکھو، جتنے ایکشن کمیٹی ممبر بیٹھے ہو، اے ریحام پل نے رکاوٹ ہی ہے سنو۔ اج اگر میں غلط باں، کوئی غلط بانا، اے رکاوٹ ہی ہے سنو۔ اج جناب آنن جی، اساں فلانے بندے، اساں نہ، تو کوئی جڑا تساں سیانے بندے ہوئے نا، بچہ تو کوئی بھی نہیں نا۔ شروع چیز ہونی ہے تاں سنگ بنیاد رکھی ہے، جڑا ختم ہوئی جانے نا، اس نی اختتامی دعا کرو، اس نا افتتاح کرو۔ ادھا جی پل روکی تے لوک جناب تاڑیاں مارے، اس قوم کی کس طرح جگاساں میں؟ اس قوم کی کس طرح جگاساں؟ ادھا ہی کم روکیا تھا، اتھا لوکاں کی بیوقوف بنانے واسطے پھر جناب جلسہ ہوئی رہیا۔ یار تو کو کیا کیا کر؟ کیڑے دور وچ گزرے ہو؟ 1965 چ گزرے ہو؟ یہ 2025 ہے۔ انہاں لوکاں تساں کی بیوقوف بنائی رکھیا۔ میں آ جانا، اے سب تو پہلے انہاں سب تو پہلے اڈا بنایا نے، ریسٹ ہاؤس نہیں، اڈا ہے۔ اس نے تو کوئی 2.5، 3-3 لکھ روپیے دی بیڈ لائی ہے نے۔ یہ کیسے واسطے لائی ہے تساں؟ انہاں لوکاں واسطے کم کرو، اے گیٹ نہیں لوکاں ضروری۔ بے شک، بے شک۔ انہیں پارک نہیں ضروری، انہاں کی پانی ضروری ہے، انہیں سیوریج ضروری ہے، انہیں بجلی ضرورت ہے، انہیں ہر چیز ضرورت ہے، زندگی نے موجود ہے۔ انہاں لوکاں کی کیا دیتا تساں؟ انہیں لوکاں کی 15، 15، 16، 16 مرلے تے 4، 4 مرلے پلاٹ دیتا ہے۔ اضافی کنبے جات نال اج قاسم مجید صاحب اعلان کر رہے ہیں۔ کیاں لوکاں بھی 18 سال تک لوکاں نال، اس کا بچہ پیدا ہویا، جوان ہویا، اس کی شادی ہوئی ہے، ادھر جایا ہن۔ اور تساں نے آنے نسلاں کی بددعا دینا۔ تساں وہ جھولیاں چاہیے تے ماواں تساں واسطے بددعائیں کرنیاں۔ تساں لوکاں کی زبردستی کڈیا، متاثرین کی۔ یہ کوئی متاثرین کی، میں اج سارے متاثرین منگلا تساں بیٹھے ہو، یہ تساں نے کوئی حمایت وچ نہیں۔ اگر حمایت وچ ہونا ہے تو سب تو پہلے جناب ہسپتال بنانا، سٹی اندر سکول بنانا، سڑکاں دینا، سیوریج دینا۔ اتھے کوئی نہیں بنایا، ایک ریسٹ ہاؤس بنایا نا، عیاشی نا اڈا۔ اج تساں کی میں بانا، تساں لوک اکھاں کھولو۔ اج تساں میں لوکاں کی ساریاں کی آنا ہے، متاثرین منگلا ڈیم کی اکھاں کھولو۔ اگر اکھاں نہ کھولسو، اس طرح مارے جاسو۔ 5 لکھ، 5.5 لکھ روپیہ تساں معاوضہ دتا نے، 5 لکھ روپیے نی ایک منجھ بھی نہیں لبنی اس لے۔ لبنی ہے؟ نہیں لبنی، نہیں لبنی۔ کیاں کہ جناب اج تک کوئی سٹی نے سی بلاک وچ مافیا اتھے بیٹھے ہے۔ میں تساں سارے لوکاں ہی آنا ہے، سارے لوک سننے ہو، اتھے مافیا بیٹھے ہے۔ مافیا واسطے سڑکاں بھی بنی ہونیاں۔ تو کوئی نہ بولیا سڑک کھڑا موڑ تو اوپر چڑھنے کے نہ اپنے رقبے چ کڈنی ہے، اپنے رقبے دی ویلیو بنانے واسطے۔ جتنے مہاجرین لوگ ہو، جتنے لوگ مہاجرین، جتنے لوگ ہن، 65 نے، 47 نے، جتنے بھی ہن، میں انہاں لوکاں کی آنا، تساں انہاں کی پلاٹ دیو۔ بے نظیر بستی بنانے واسطے تساں بورڈ لایا سی، اس کیوں بند کیتا ہے؟ انہاں لوکاں کی پلاٹ 5، 5 مرلے، 10، 10 مرلے لوکاں کی دیو۔ 50، 50، 60، 60، 60 سال لوگ بیٹھے ہوئے اتھے، اس نے لوکاں نے مکانے رہنے۔ اگر تساں جناب انہاں لوکاں نے ووٹ دینے چنگے نے، میں متاثرین انہاں لوکاں کی، انہاں مہاجرین کی، میں نال کندھے نال کندھا ملاساں۔ تساں انہاں لوکاں کی 10، 10 مرلے پلاٹ دیو نا، تساں اپنیاں زمیناں کیاں رکھیاں نے اتھے؟ اساں نے لوکاں نے ایوارڈ کری تے تساں لوکاں نے متاثرین منگلا ڈیم کی بھالیا ہے، اساں نے ٹھیک ہے نہ بھالیا ہے۔ جڑے لوک مہاجرین نے انہاں کی بغور والے پاسے رقبہ موجود ہے نا، انہاں کی دیو نا تساں متاثرین، انہاں آبادی کراؤ نا۔ اتھا لائی نا تختی، لوکاں کی نہیں لبھی رہیا جی۔ ذیلی کنبے جات واسطے رقبہ بھی ایوارڈ کیتے نے۔ رقبہ ایوارڈ کیتے نے نا، سنو، رقبہ ایوارڈ کیتے نے، او اور اپنے کھانے واسطے۔ اگے نا بلال آخیا نا قبرستان رقبہ، اے کدے نہ کریا جناب عالی، تساں صحیح گئے ہو، اے کھائی جاسنے۔ رقبہ قبرستان نا، رقبہ پلاٹ، اے پارکاں نا، اے تساں دسی اڑیا، اے تساں کیا اپنے بندے مندر بانڈ کرسنے۔ اتھا مافیا بیٹھے۔ میں تساں بارہ، تساں نہ ماڑیاں گلاں، تساں کوڑیاں لگسن لوکاں کی۔ اتھا مافیا بیٹھے ہے، مافیا پر تساں نظر تساں رکھنی ہے۔ میں دو نشاندہیاں کیتیاں، اتھا ادھی بوری نا مال بنا ہے۔ گڈیاں دبائی تے جانے، چیئرمین صاحب جانے جی، انکوائری ہوسی۔ کیا انکوائری ہوئی ہے؟ تس جے کون نے جے کھانے لے تساں، تساں جے انکوائریاں کیا کریے؟ تساں نے آخنے پر ادھی بوری بنا پیا۔ میں ایک گلی بنائی ہے، میں پورے جناب لوکاں کی نا سٹی متاثرین بیٹھے ہیں نا، ایکشن کمیٹی نے بنایا، جس نا ورک آرڈر چوہدری عظیم بخش اپنے نام کرایا سی۔ میں ایک گلی بنائی ہے، میں اپنے واسطے احتساب واسطے حاضر ہاں۔ میں کالونی چوک جتیاں مارو جی، 1 روپیے نی کرپشن ہوئی ہے۔ میں اپنا انہاں ڈڈیال نیاں گلیاں بنائیاں، اج میں حلف نانا انہاں ہر جگہ بنایا۔ اگر 15 لکھ روپیے جنہاں بنائی ہے، 30 لکھ روپیے بنائی ہے، میں اج 15 لکھ روپیے اج اس دور ہی بنانے سے تیار ہاں۔ انہاں 15، نصف، 50% چوری کیتی ہے، کرپشن کیتی ہے۔ اے جناب عالی انہاں ذریعہ معاش کیا ہے؟ او گلیاں ضروری ہیں، ہسپتال ضروری ہیں۔ اودا بلا لانا، انہاں پہلے انہاں نوکریاں واسطے آرڈر کرنے، جناب عالی متاثرین نے، ہسپتال بنتے ہی کونی، نوکریاں پہلے اناؤنس ہونیاں۔ چکسواری ہسپتال ساڑا اج تو 45 سال، اصغر صاحب، تساں مدر صاحب، اولا ہسپتال نی حالت بہتر سی۔ بہتر سی۔ 45، 50 سال ساڑے چکسواری ہسپتال نی حالات بہتر سی۔ MBBS ڈاکٹر 24 گھنٹے اتھا ہونا سی۔ اج جناب 40 سال تو انہاں اقتدار ہی بیٹھے ہوئے ہیں، لوکاں کی پاگل بنانے واسطے۔ اج ووٹ گھننے واسطے جناب عالی اے کرو کر، چک ریام پل اساں ایکشن کمیٹی ایک سال ٹائم دتا سی۔ ایک سال ٹائم دتا سی۔ انہاں جناب اساں فیصل رٹھور تے دیوان چغتائی صاحب اساں بیٹھے، اساں گل کیتی، اساں آخیا جی ایک سال ٹائم تساں ایکشن، انہاں جی قاسم صاحب آئی گئے جی 3 سال ہی تیار کرو۔ تاں کوئی ایک کھانے واسطے کرنے نے، اتھوں کیا کوئی اوقات نہیں۔ میں اج تساں ساریاں بھریاں، دوستاں کی بھرے مجمع جانا، انہاں خدا قسم کوئی نہیں۔ ایک تھاندار اپنا لائی سکنے نے، ایک ایکسین لائی سکنے، ایک پٹواری لائی سکنے نے۔ لوکاں کی بلیک میلنگ کرنے واسطے تے لوکاں کی نہ بھرا کلائی نا تے تھانے بھیجو، اس نے تھانداری ٹیلیفون تو اسی سپورٹ کریا۔ انہاں نی کوئی سیاست نہیں۔ اج میں لوکاں تساں سارے آنا، تساں متحد ہوئے ہو، تساں کی میں آنا واسطہ پائی جانا، ایکشن کمیٹی نا ساتھ دیو، جڑے رہو، کوئی جماعت نہیں ساڑی، کوئی پارٹی نہیں۔ اوورسیز ساڑے بھرا تکو ساڑی آواز بنتے کونی؟ بنتے، بنتے۔ اج پوری آزاد کشمیر تے پوری ریاست نی طرفوں، انہیں ساری ایکشن نی طرفوں انہاں کی سلوٹ مارنا میں اوورسیز بھراواں کی۔ ساڑی آواز انہاں بلند کیتی ہے۔ اساں تکو اسی ذرا تکلیف ہونی ہے تو اتھے بیٹھے ہیں۔ تو کوئی نہ بولے، انہاں پتہ ہے نہ چور کون ہے تے شاد کون ہے۔ میں 2 سال تو ایکشن کمیٹی نا ممبر رہیا۔ جموں کشمیر جوائنٹ ایکشن کمیٹی میں ممبر ہاں، 2 سال تو، 1.5 سال تو۔ انہاں ماڑے اعتماد کیتا۔ اگر کوئی بندہ میرا ساتھی اتنا دسی، انہاں ساڑے پر 1 روپیے نی کرپشن آئے۔ اساں اپنا کاروبار کھانے ہاں۔ انہاں لوکاں نا تکو زکوٰۃ نے پیسے جانے نا، اتھے علاج کرانے واسطے جانے۔ درباراں نے پیسے جے بندر بانڈ کرنے لوک، اساں درباراں وچ چڑھاوا کرنے، بکرے جانے، ایک خنزیر کھانے نے۔ میں آنا اج سوراں کی مارنے واسطے کمیٹی بنائی ہے نے۔ اساں اے آنے سب تو بڑے 53 سور ہی ہے۔ انہاں کی مارو، انہاں کی مارنے واسطے کیسے کمیٹی بنائے ہو؟ اے تے 53 کی مارو، جیڑے کہ سارا گند دور ہوا ہے۔ او سور کسے مگر ہوئے، نہیں نہ مگر ہوئے۔ اج کمیٹیاں بنانے شرم نی بات ہے۔ تساں کمیٹی بناؤ، انہاں لوکاں نال ساڑے چکسواری نے خطے چوں ہر روز بندہ مرنا، انہاں ڈاکٹراں نی وجہ توں ہونا۔ انہاں اگر ہر روز بندہ مرنا تے انہاں جیڑے مقامی MLA نے، انہاں پر FIR ہونی چاہیے۔ انہاں ہسپتال نہیں بنائے، انہاں لوکاں برادری چ لڑایا، انہاں لوکاں وچ پارٹیاں لڑایا، انہاں بھراواں چ کلایا، انہاں لوکاں کی نہ بیوقوف بنائی رکھیا ہے۔ اج میں تساں یہ سارے لوگ ہماری پوری دنیا آواز سننے ہو، بیوقوف نہ بنے۔ اج تساں لوک ہک ہوئے ہو، میں آنا تساں نہ دنیا نی طاقت، تساں ایکشن کمیٹی نا ساتھ دیسو، پوری کور کمیٹی، مظفر آباد بٹ تو کنی بھمبر تک اساں لوک جناب متاثرین منگلا ڈیم، تساں نیو سٹی نا بیٹھے ہو، تساں نا جتھے پسینہ گرسی، اساں نا خون گرسی۔ بہت خوب۔ ایک یاد رکھے، کسا برادری نے جنہاں بڑے، کسا پارٹی نہ بڑے، ماڑی کوئی پارٹی سی۔ میں سب کچھ قربان کیتا، کس نے وچ کیتا؟ انہاں لوکاں، غریب لوکاں نے عوام وچ کیتا۔ میں اج پھر آنا، لوکاں کی اگر تساں دینا ہے نا، تے پلاٹ دیو، تساں کول رقبہ بے شمار، ہزاراں کنال، لکھاں کنال بنگور کول جڑا بے نظیر بستی بنانے واسطے بورڈ لایا سی، پاگل بنانے واسطے لوکاں نے شناختی کارڈاں نکلن۔ 2011 کاپیاں گھنیاں سی الیکشن وچ۔ 2011 چ شناختی کارڈ کاپیاں گھنیاں سن ہر بندے کولوں۔ او اگ لائی تے ساڑی ہوئی ہے۔ او ساڑیاں نے پتہ ساڑیاں نہیں۔ اج متاثر جڑے لوک آئے نا، مہاجرین۔ سارا رقبہ موجود ہے، پیپلز پارٹی لوکاں نے نہ اس لے پاسا گورنمنٹ پاکستان نہیں سی دتا۔ سرکاری رقبہ اپنے ناں لاڈ کرے تے گورنمنٹ کی فروخت کرن لگے سن۔ فروخت نہیں سی ہویا تو رقبہ اج بھی موجود اور پیپلز پارٹی نے لوکاں نے ناں موجود۔ بہنا جی، جس پارٹی نے مرضی ہوا ہے، بھاویں پیپلز پارٹی نے آیا، بھاویں نون نے آیا، بھاویں تحریک انصاف نے، جس نے نہ ہویا، اساں پارٹی کچھ نہ، جس نے نہ ہویا، انہاں لوکاں کی، مہاجرین کی، لوکاں کی اور رقبہ دین۔ بے شک، انہاں کی قبرستان بھی دین، انہاں نے ووٹ تسی چنگے ہوئی جانے۔ انہیں قبرستان کھٹ، میت چائی تے ہر قبرستان وچ پھرنے۔ شرم کرو۔ اتھے پر دتا، اتھے سنو جی، تساں کی میں دساں، اتھے نال پر صادق آباد دتا سی نے، الیکشن نے دوران وچ 2 کنال، 3 کنال قبرستان دتا، بعد وچ لوکاں بیچی اڑیا نے۔ اج کوئی نہ کوئی بندہ بولنا اس نے بارے چ، کوئی نہ اس نے بولنا۔ میں تساں جتنے ایکشن کمیٹی تساں آواز بلند کیتی ہے، جڑے پیپاں پر سلواراں پلیٹنے نے، نہیں پلیٹن لگے، جڑے پیپ نے ماریا، تکو جناب، ساڑے چکسواری نے لوگ پاگل بنتے ہوئے، انہاں لوکاں کی جگاساں کس طرح؟ تکیا او صبر شیراز کتنی وار دسیا، کھوہ نی حالت کیا ہے؟ 50 سال تو ہوئے موٹراں تو ہوئے پیپ لگے، 100 100 کنیکشن لگے آ، گند پلائی رہے لوکاں کی۔ کوئی اتھے نہ ٹاؤن کمیٹی نے، اتھے صرف اور صرف مافیا بیٹھے آ، جڑے اپنے بندیاں کی نوازنے، ترے ترے کنیکشن لائی دینے، ہر بندے اپنے کی دینے۔ کوئی بندہ نہ، صفائیاں وی ہونیاں تے انہاں نیاں اپنیاں ہونیاں۔ اے نوگوزے کول جاؤ، گند سارا پیا۔ اے ٹاؤن کمیٹی نے موجود ہے، اساں لوک نے ٹیکس دینے نا ہوئے۔ کیڑا بندہ نہیں ٹیکس دینا؟ بچہ پیدا ہونا تے ٹیکس دینے آ، مرنے تے ڈیتھ سرٹیفکیٹ نہ ٹیکس دینے آ۔ اساں کیا سہولت دتی ہے؟ ساڑا خون پسینہ نچوڑی تے پی گئے۔ اجا جیاں اساں کی متاثرین منگلا نے 18 سال ہوئی گئے۔ پل نا کم شروع کیتا نے، تساں لوک متحد رہسو، متفق رہسو، تے پل وی بنسی۔ متاثرین منگلا ڈیم نا تساں پانی وی لبسی، سیوریج وی لبسی، ہر او چیز کم ہوسی جتھے تساں نہ بلکہ کسے برادری چ، تساں پارٹیاں کسے نہ دسو، میں تساں بانا ہے۔ اجا تساں کی ٹرسٹ لاسن ہے، اس سویرے تساں کی اچھی اسی کسے کی پٹواریاں نے ذریعہ، کسے تھانداراں نے ذریعہ، کسے یا بجلی نے ذریعہ، کسے نے کنیکشن لاسن، کچھ کرسن، آسن راہ انہاں کی اے ایکشن کمیٹی تروڑن۔ اے ترٹا ہے اس وقت نہیں جس تک تساں اتحاد رکھسو۔ اساں جناب حلف دتا سی ڈیم پر، 1.75 سال مظہر، 1.5 سال مظہر صاحب اساں حلف دتا سی، اس حلف نی پاسداری کرنے آں اس وقت۔ بے شک۔ کوئی بندہ بلیک میل نہیں ساڑے چ ہویا، کوئی بندہ نہیں پچھے ہویا، اساں وی پارٹیاں لیساں، اساں وی برادریاں لیساں، پر اساں برادریاں کی جناب عالی نہ بیوقوف بنائی رکھیا۔ لہذا جتنے لوگ ہو، جتنے لوگ سننے، ماڑی آواز سننے ہو، اوورسیز بھرا، بھیناں، بچے، جتنے بھی آئے ساڑے لوگ، انہاں لوکاں ساڑی بڑی مدد کیتی ہے۔ بے شک۔ اج اساں نے انہاں ناں گھنا، نہ گھنا، اے زیادتی ہے۔ ساڑے جناب عالی پریس کلب نے، چکسواری پریس کلب بھی ہے، آزاد پریس کلب بھی ہے، جتنے سوشل میڈیا نے بادشاہ ہو، صبر شیراز، سفیان جٹ، عبدالقادر صاحب، قاضی رضوان صاحب، تساں لوکاں نا بہت بہت شکریہ۔ اللہ تعالیٰ تساں سلامت رکھے۔ اساں آواز دو۔ ہم ایک ہیں۔ آواز دو۔ ہم ایک ہیں۔ چکسواری میں ایک ہے۔ اسلام گڑھ میں ایک ہے۔ نیو سٹی میں ایک ہے۔ اللہ تعالیٰ تساں سارے سلامت رکھے۔ آمین۔ تے میں تساں آساں آخر پر نہ بلسو، نہ بلسو، سارے لوگ انہاں نا ایکشن کمیٹی شامل ہوئے سن چکسواری چ۔ تساں، اساں، میں اگے بھائی نا، میں اپر کور کمیٹی جنہاں نا میں اس، اتھاں تساں آواز بلند کرساں۔ اضافی کمے جات نے تے بھائی راں جیسے متاثرین نے، جڑے ساڑے معاوضے رکے ہوئے نے، اجا جی رکے ہوئے 18 سال تو، اس نے اساں آواز بلند کرساں۔ جتنے لوگ ہو، اس لوکاں نا شکریہ، تو بعد اللہ حوالے، مہربانی۔ بڑی مہربانی جناب، اللہ خوش رکھے۔ بہت شکریہ چیئرمین شبیر حسین ڈڈیالوی صاحب۔ تساں تکیا ہوسی کہ ہر بندے نے اندر بڑے جذبات بھرے ہوئے ہیں اور ہر بندہ ہی پھٹنا چاہنا ہے، کیونکہ مسائل ہی اتنے زیادہ ہیں کہ ہر بندہ چاہنا ہے کہ میں بولاں، لیکن ٹائم چونکہ بہت زیادہ ہوئی گیا، اس وجہ سے اساں اس کی ہن کلوز کرساں۔ آخر تے اساں نے ایک نیو سٹی نے ستارے اور کور کمیٹی نے بڑے روشن اور بڑے متحرک دوست ہیں، انہاں کول اساں سنساں دوواں طرفوں۔ میں ایک چھوٹی جی نظم تساں سارے دوستاں نے ناں کرساں، کیونکہ جذبات میرے بھی ابھری ہے، نکا جا شاعر ماڑے اندر بھی بیٹھے ہے۔ وہ ہے کہ یہ رات اپنے سیاہ پنجوں کو جس قدر بھی دراز کر لے، میں تیرگی کا غبار بن کر نہیں جیوں گا۔ مجھے پتا ہے کہ ایک جگنو کے جاگنے سے یہ تیرگی کی دبیز چادر نہیں کٹے گی۔ مجھے خبر ہے کہ میری بے زور ٹکروں سے فصیل دہشت نہیں ہٹے گی۔ میں جانتا ہوں کہ میرا شعلہ چمک کے رزقِ غبار ہوگا، تو بے خبر یہ دیار ہوگا۔ میں روشنی کی لکیر بن کر کسی ستارے کی مثل بکھروں گا، بستیوں کو خبر نہ ہوگی۔ میں جانتا ہوں کہ میری کم تاب روشنی سے سحر نہ ہوگی، مگر میں پھر بھی سیاہ شب کا غبار بن کر نہیں جیوں گا۔ سبحان اللہ۔ کرن ہو کتنی نحیف لیکن کرن ہے پھر بھی، وہ ترجماں ہے کہ روشنی کا وجود زندہ ہے، اور جب تک یہ روشنی کا وجود زندہ ہے، رات اپنے سیاہ پنجوں کو جس قدر بھی دراز کر لے، کہیں سے سورج نکل پڑے گا، کہیں سے سورج نکل پڑے گا۔ اور یہ سورج نکلیا، ایک سورج نہیں ہے، سارے جتنے بھی بیٹھے ہیں سارے سورج ہیں، اور یہ سارے سورج نکلے ہیں اور انشاءاللہ ہن روشنی ہوسی۔ آخر تے اساں نیو ٹاؤن نے سارے طرفوں نمائندگی، کور کمیٹی نے طرفوں، باقی اہلیان نیو ٹاؤن سبھاں نی طرفوں نمائندگی کرنے واسطے اور شکریہ ادا کرنے واسطے اور تساں کی خوش آمدید کرنے واسطے میں دعوت دیساں جناب اساں نے بڑے پیارے دوست بھائی حاجی واحد مغل صاحب۔ حاجی واحد مغل صاحب زندہ باد۔ حاجی واحد مغل صاحب واسطے بہت شکریہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے میں اپنے جموں کشمیر جوائنٹ عوامی ایکشن کمیٹی کور کمیٹی نے ممبر چیئرمین شبیر صاحب نا شکریہ ادا کرنا واں تہہ دل تو، پوری نیو ٹاؤن نی عوام نی طرفوں کہ انہاں جناب ساڑی آواز سنی تے اج ساڑے نال اظہار یکجہتی کرنے واسطے اج ساڑے کول اے آئے۔ ساڑے منڈے نال منڈا لایا نے، انہاں اے ثابت کیتا کہ تساں کلے نو، تساں نال پوری آزاد کشمیر نی عوام تساں نال ہے، پورے آزاد کشمیر نی قیادت تساں نال ہے۔ اور چکسواری نی جیڑی ساڑی مرکزی ایکشن کمیٹی نے ممبر ن، میں ناں نہ کرنا کہ ٹائم اگے ہی تساں بہت زیادہ چائی کیتا ہے۔ انہاں ساریاں دوستاں نا شکریہ، بالخصوص صحافت توں رشید گوری صاحب آئے، انہاں نا شکریہ۔ یوٹیوبر حضرات نا میں لازمی ناں گھنساں کیونکہ ساڑے مرد مجاہد اے ن اصل تے انہاں نا ناں میں نہ گھناں، اے زیادتی ہوسی۔ سب تو پہلے سفیان جٹ صاحب، تساں نا بڑا بڑا شکریہ، اپنا قادر بھائی، تساں نا بھی شکریہ، صبر شراز، تساں نا بھی بہت شکریہ، قاضی رضوان صاحب، ساڑے نیو سٹی نے بھی آئے، انہاں نا شکریہ ادا کرنے ہاں۔ باقی جیڑے ماڑے دوست بھرا جتنے بھی اساں نے جوائنٹ کمیٹی نے ممبر آئے، انہاں ساریاں بھراواں نا شکریہ، جنہاں ایک اتفاق اتحاد اساں کیتا ہے۔ تے اج الحمدللہ کہ اساں کچھ مسائل تک، مثلاً کچھ پوائنٹ تک اساں کی کامیابی حاصل ہوئی، جس نے وچوں اگر میں انہاں دوستاں نا ناں نہ گھناں، بالخصوص اپنے جیڑے ماڑے نال ماڑی آواز بنتے ہیں، اساں ایک جان بنتے ہیں، ایک گلدستہ بنتے ہیں۔ اور سب تو پہلے جیڑا میرا بھرا ہے، او ہے سہیل۔ سہیل بھائی، انہاں نی بڑی محنت نال، بڑی کاوشاں نال، اے الحمدللہ ساڑا اے پورا گلدستہ بنتا ہوا ہے۔ وقار بھائی نے، ماڑا چھوٹا بھائی بلال ہے۔ اے الحمدللہ، اے جتنے اساں ماسٹر صاحب نے، اے اساں جیڑے بندے ہے واں، راجہ اصغر صاحب، ظاہر اساں تے کوئی جوائنٹ عوامی ایکشن کمیٹی نے ممبر ہوئے ہاں، مرکزی نے، لیکن جسلے انہاں کی پتہ لگا کہ اے، انہاں آخیا کہ ساڑے مسائل، تساں اچھو، تساں نی قیادت وچ اے ٹاؤن کمیٹی نی وی ایکشن کمیٹی بنسی اور اس نی، تساں نی سربراہی وچ اے سارے معاملات ہوسن۔ میں کلا کدے وی اے سارے معاملات نہ سا حل کری سکنا، نہ ہی ماڑے کول اتنی طاقت سی۔ ماڑے بھرا انہاں ساریاں ماڑے نال منڈے نال منڈا لایا، تے الحمدللہ اساں نی ایک کمیٹی بنتی، اور اس کمیٹی بننے نال ہی الحمدللہ اساں سٹیپ بائی سٹیپ ایکشن گھننا شروع کری دتے۔ ٹھیک ہے، اے ہے تے ساڑی اے طاقت ہے، قوت ہے۔ ہن سپلائی نا مسئلہ سی، ایک مہینے تو پرابلم بنتی ہوئی سی، جسلے اساں تھوڑا جہا ایکشن گھندا ہوا ہے، سپلائی بحال ہوئی گئی ہے۔ کچھ سیکٹر نا مسئلہ ہے رہنا ہوا ہے، او پرماننٹ مسئلہ بنتی ہے، کوئی 6 مہینے تو، کوئی 4 مہینے تو، او انشاءاللہ او بھی حل ہوسی، اور جب تک او حل نہیں ہونا تب تک اساں خاموش نہ ہونے اور نہ ہی اساں سکون نال بہن لگے ہاں۔ اے تاں ساڑا تساں نال بھی وعدہ تے عوام علاقہ نیو ٹاؤن نال بھی وعدہ ہے انشاءاللہ۔ اور اے اساں نہ بہنے کدے بھی سکون نال۔ دوسری گل رہی گئی ہے کہ جڑے معاملات ن، جس طرح انہاں بے شمار ایسیاں فائلاں نیو ٹاؤن نیاں جڑیاں بنتیاں ضرور ن، لیکن بظاہر او عام زندگی وچ تساں کی او نظر نہیں آئی دیاں بلڈنگاں، او صرف فائلاں نے پیٹ بنتے ن، اور انہاں کرپشن کیتی ہے، اور کس کرپشن کیتی ہے؟ میں نہیں کیتی، نہ میرے کسے پرو کیتی ہے، ادارے کرپشن کیتی ہے، منسٹراں کیتی ہے، اور ایم ایل اے کیتی ہے، اور سارے جڑے کونسلر حضرات، یہ پوری مشینری ہے نا، پورا ایک سسٹم ہے، یہ اس سسٹم کیتا ہوا ہے۔ پورا چین۔ ٹھیک ہے، اے جب تک اے اساں کی اس نی جناب انکوائری نہیں ہونی، تب تک اساں بھی خاموش نہ بیٹھنے۔ سب تو مین چیز ہے نیو سٹی نا گیٹ۔ میں سٹارٹ کرساں، گیٹ سٹارٹ کرساں۔ بے شک۔ نیو سٹی نا گیٹ جڑا پرانا گیٹ سی، او بھی بہترین سی۔ بے شک۔ اس نا کدرے کوئی نک نہیں سی بگنا۔ ٹھیک ہے، لیکن انہاں اس نے پر 83، 84 لکھ روپیہ لایا ہوا ہے، پرانے ڈھانچہ اتھے ہی ہے۔ ایک دو جناب نالیاں لوہے نیاں لائی، تے شیٹاں پہلے لوہے نیاں لگیاں سن، ہن انہاں او سیلنگ آلی شیٹاں لائیاں، جڑیاں ایک جھکڑ ہی ہے کہ پانیاں نال لٹکی جانیاں، ہن نک بگنا اس طرح۔ ہن لائٹاں وی بند ہوئی گئیاں، اس نے ہور بے شمار ٹائلاں وی ترٹی جانیاں، کدے کیا مسئلہ آنا، کدے کیا مسئلہ آنا وے۔ اس نے پرسوں تکو کہ 83 لکھ روپیہ لگا، پرانا ڈھانچہ، نواں ڈھانچہ وی نہیں بنتا، مکمل اس کی نہیں نہ کیتا۔ اس نے کرپشن ہوئی۔ اس تو بعد جڑے نا پارک بنانے لگے، پارک ضروری یار، اساں سمجھنے پارک ضروری، لیکن سب تو پہلے بنیادی چیز میرا حق ہے، میرا حق ہے پانی۔ میں پانی نی بوند بوند کی ترسنا لگیا۔ میرے بچے، میرے ماں باپ بوند بوند کی ترسی رہے پانی نی کی۔ اے بغیرت، اے کمینے، اے جناب اساں کی ٹاؤن بنائی تے، گیٹ بنائی تے دسنے لگے، اساں کی پارک بنائی دسنے لگے کہ اتھا خوش ہو۔ جبکہ عوام آنی اساں کی پانی دیو۔ منسٹر صاحب نے اساں کی، ایک ہفتہ پہلے ساڑی بیٹھک ہوئی، آنے جی دسو تساں نا مسئلہ کیا ہے۔ جے او بغیرتو، جے میں ہی اپنا مسئلہ دسنا میں، تے جیڑا تساں اے پورا نظام چلایا ہوا ہے، تساں اپنے کونسلر بنائے ہوئے نے، تساں ایک اپنے منسٹر بنایا ہوا ہے، تساں اپنا ایم ایل اے بنایا ہوا ہے، او کیڑے باغ نی مولی ہے؟ جے عوام ہی تساں اگے جیتے روسی تے گڑگڑاسی، تے پھر انہاں ایم ایل اے کی، انہاں کی، کونسلراں کی پھر جتیاں مارو نا کہ اے ایک محلے نا کونسلر ہوئی تے، ایک وارڈ نا کونسلر ہوئی تے، اگر او عوام نی آواز اپنے منسٹر تک نہیں پہنچائی سکنا، اپنے وزیر اعظم تک نہیں پہنچائی سکنا، تو اس بغیرت کی چاہیے کہ او جناب اپنے استعفیٰ دے تے گھر بہوے، آکھے کہ ماڑے اختیار نہیں ہے، ماڑے واسطے کم نہیں ہے۔ یہ میں جائی تے، میں ایک بندہ عام جائی تے، میں تذلیل ہوساں، ذلیل ہوساں، تو پھر آخسی اللہ میں سوچنا وا۔ او انہاں بغیرتاں کی تساں کس نے پیسے دینے ہو؟ خالی اس وجہ دینے ہو کہ جناب جو منسٹر صاحب اچھن، اے چوفڑ چاہے ہوئے جناب تساں نال پچھے دوڑن، تے تساں کی جناب جی حضور کرن۔ اتھے منسٹر صاحب نے سامنے خدا نی قسم ہے، انہاں ایم ایل اے نی اور اے جڑے ساڑے کونسلر، او جڑے ساڑے ایس ڈی او، ایکسین ہے، محکمہ پورا یرغمال بنایا انہاں، اے انہاں کا منڈی نہیں چانے، آواز تک نہیں چانے۔ آواز چانے اساں، اساں نی آواز پھر اے دبانے، پھر یہ بغیرت اساں نی آواز دبانے۔ ٹھیک ہے، اج بھی ساڑے پہ سیاست ہوئی رہی ہے۔ نیو سٹی نے واٹر سپلائی پر اتنا بڑا ایشو بنتے ہوئے کہ واٹر سپلائی پر جڑے ترے بوسٹر نے، ایک بوسٹر جڑا نا 12، 14 لکھ روپے نا ہوئے، کم و بیش، ٹھیک ہے، جبکہ وہ بوسٹر بھی غائب ہوئی گئے اور دوا ٹیوب ویل، ٹیوب ویل وچوں موٹراں غائب ہوئی گئیاں۔ موٹراں میں غائب کیتیاں؟ نہیں۔ موٹراں محکمے بندے غائب کیتیاں، موٹراں غائب کیتیاں۔ جڑا ایس ڈی او ہے یا جڑا ایکسین ہے، او جواب دہ ہوسی کہ اس موٹراں کدھر کیتیاں، اے کیوں بند؟ شام بھائی بھی آ گل کیتی ہے کہ بچہ روے نہ تے اس کی ماں بھی سکی دودھ نہیں دینی۔ ٹھیک ہے، اگر اساں احتجاج نہ کرنے، اساں اگر باہر نہ نکلیں تے اے بغیرت اساں کی کدے پانی نا ایک قطرہ بھی نہیں دین گے۔ اس نے واسطے اساں باہر نکلساں۔ اساں سب تو پہلے، میں نہ کسے ایم ایل اے کول جانا، نہ اساں کسے وزیر کول، نہ کسے مشیر کول، نہ کسے کونسلر نی کھڑپینچی مننے آں نیو ٹاؤن چکسواری نے اندر۔ ٹھیک ہے؟ یہ واضح اعلان ہے کہ بھرپور انشاءاللہ اے جاسی اور انہاں نے کناں تک جاسی، اے راتی انہاں کی انشاءاللہ اے چیکاں سنائی دیسن کہ واقعی اے گل بانا لگیا اور درست بانا لگیا ہوا ہے۔ اساں انہاں نی کھڑپینچی نہ مننے، کسے دو صورت نہ مننے، اور نہ اساں انہاں کا کسے قسم نا کوئی لفنے نہیں، اساں لفنے آں۔ لفنے تے اساں آئی نہ زندگی چ نہ انشاءاللہ لفنے، نہ پہلے لفے نہ ہن لفنے آں۔ اساں پرساں متعلقہ ادارے کی، متعلقہ محکمے کی پوچھاں کہ تو دس، اے تہاڑے ذمے لگے آ، تو تنخواہ 3 لکھ یا 4 لکھ روپیہ ایک ایس ڈی او یا ایکسین کی ناں لگیا، او کیا خالی کرسی پہ بہنے تنخواہ کی ناں، یا خالی انہاں کی جی حضور، جی حضور کرنے نی تنخواہ کی ناں؟ اس نا کم بننا سی کہ عوام کی پانی نہیں پہنچی رہیا، اگر ایک بوسٹر بند ہویا، اس کی ریپیئر کرایا، دوا بند ہویا، تریا بند ہویا، بوسٹر غائب ہوئی گئے، او تساں پانی نہ پہنچائی رہے، تساں کرپشن کری رہے ہو۔ تساں نا ایک، میں ہن اتھے دسنا لگیا، ماڑی کسے نال ذاتی دشمنی نہیں ہے۔ میں بڑے بندیاں کال کیتی ہے کہ تسی ذات کیاں جانا ہے۔ ایک بندہ انہاں نا وے جیڑا او سپروائزر بھی اوہی بنتے آ، والمین بھی اوہی بنتے آ، اس تو بعد آپریٹر بھی اوہی بنتے آ، اور چھوڑی تے او ایس ڈی او بھی بنتے آ اور ایکسین بھی بنتے آ۔ اے محکمہ اس طریقے نال چلی رہیا وے کہ ایس ڈی او ایکسین گھر بیٹھے ہوئے نے، اوورسیز گھر بیٹھے ہوئے نے، بس او ایک جناب بندہ او پورے سسٹم کی چلائی رہیا وے، اور تاں اے خرابی پیدا ہوئی ہے، اے تاں دو نمبری ہوئی ہے، تاں کرپشن ہوئی ہے۔ اے کسے ایک کلے بندے نال نہیں، اے سارے نی ملی بھگت نال، اے سارے ملی بھگت آپس وچ اے بننے نے، جو کھانے، جو کرپشن کرنے، اے بننے نے۔ اج تاں اتھا خستہ حال ہوئی ہوئی ہے، تاں اتھوں موٹراں غائب ہوئی ہیں، تاں پائپ غائب ہوئے ہوئے ہیں۔ تے ہور ایویں ماڑے تساں نال تے غائب ہی نہیں ہونا نا، ماڑے تساں نال نہ اساں بندہ، عام بندہ کوئی جائی سکنا پے۔ اس جیڑی ہے ساڑی اج میٹنگ ہے، اس نے ساتھ نال میں ایک پیغام پہنچانا چاہنا میں اداریاں کی، خاص کری تے محکمہ پبلک ہیلتھ، پی ڈبلیو ڈی جڑا ہے، واٹر سپلائی، انہاں کی، اور اپنا محکمہ برقیات کی، بالخصوص دو محکمے جڑا سب تو ساڑا بڑا ٹارگٹ ہے پہلے، کہ اپنے تسمے چھکی کنو، ایم ڈی ایچ اے بھی، اے اپنے تسمے چھکن۔ اگر انہاں نے سربراہ، انہاں نے ایکسین، ایس ڈی او، اگر اے پراپر کم نہیں کرنے، عوام نا اگر اے خیال نہیں رکھنے، عوام نی اے ضروریات نہیں پوریاں کر سکنے، تے پھر انہاں کی اساں کرسیاں پر نہیں بہن دین گے۔ اے جینوئن گل ہے، پھر اساں انہاں کی کرسیاں پر نہ بہن دین گے۔ پھر انہاں کی گھسیٹساں اتھوں، انہاں کی دفتروں پوڑی، اگر نہ گھسیٹیا تاں آکھے لکھ لعنت ہے حاجی تہاڑے پر۔ انہاں کی میں گھسیٹی تے عوام نے وچ آنساں کہ ہن جواب دے کہ تو پانی کیوں نہیں دے رہیا، تو بجلی کیوں نہیں دے رہیا؟ ایکسین آنا کہ اساں وزٹ کری رہے ہاں۔ میں جب کہ 5-6 سال تو لگاتار میں اے بائی رہیا واں محکمہ برقیات نے کہ تساں نے ہائی وولٹیج نا، ہائی وولٹیج نا، جس نی وجہ تو نیو ٹاؤن نے عوام نا لکھاں کروڑاں روپے نا نقصان ہوئی رہیا ہے اور ہونا لگیا اور اگے بھی ہوسی، آئے دن نقصان ہوئی رہیا ہے۔ تے اتھے منسٹر صاحب نے آنے، سر اساں سروے کرساں۔ تساں نی سروے مائے، تساں کی سروے کرنے نی ضرورت کیا ہے؟ تساں نے جیڑے ایس ڈی او، ایکسین ہن، انہاں کی آخو نا، جاؤ مارکیٹ وچ، جاؤ تکو لوکاں نی آواز سنو، لائن مین اچھنے، روز اچھنے، میٹر ریڈر روز اچھنا ہے۔ انہاں کی نہیں پتا کہ تساں نے معاملات کیا ہن، اتھے عوام نی مشکلات کیا ہن، پریشانیاں کیا ہن۔ انہاں ساریاں کی پھر باور کرانے آں کہ اپنے اپنے قبلے درست کرو۔ اگر درست نہ کرن گے تاں پھر تساں واسطے بڑیاں پریشانیاں، بڑیاں مشکلاں ہوسن۔ اور اساں انشاءاللہ ہر او قدم چانے سے تیار ہاں۔ پرامن تے پہلے پرامن ہی ہے نا، پورا اس ویلے تک بھی جڑے اساں بیٹھے ہوئے ہاں، جڑی گل کری رہے ہیں، اے پرامن ہے۔ اس تو بعد جلے اساں روڈا پر آئے، تے پھر تساں اے ساڈے تو امید نہ رکھے کہ اساں پرامن ہوساں، پھر اساں واپس گھر نہیں جان گے۔ اساں اپنا حق نہیں تے اساں انہاں اداریاں کی توڑی تے اساں اپنا حق انسان کھوساں انشاءاللہ، تے پھر گھر جاساں۔ انشاءاللہ۔ ٹھیک ہے، اے تاں ہوئی گیا ساڑا، اے ساڑا مطالبات نے، ہور گلاں بہوں، لیکن او تفصیل پانے اسی بڑا ٹائم لگی جاسی۔ مین پوائنٹ پچھنے ہاں کہ جیڑی نیو ٹاؤن نی کمیٹی بنتی ہے، ایکشن کمیٹی، نیو ٹاؤن نی ایکشن کمیٹی بنتی ہے، اے ذیلی کمیٹی ہے مرکزی چکسواری ایکشن کمیٹی نی۔ اساں جتنے بھرا ادھر بیٹھے ہوئے ہاں، 14 ممبر ہاں، سارے ناں نہ کرے گا، ناں بہوں لما ہو جاسی۔ 14 ممبر، اس تو بعد جڑے ممبر نہیں، او بھی متحرک دوست نے، ماڑے بھرا نے، جس طرح سہیل بھائی نا بھی میں ناں گھندا ہوا ہے، وہ اس طرح بے شمار بندے نے۔ ٹھیک ہے، اے ساڑے نال اے ایکشن کمیٹی نے ممبر نے اور اے ساڑے نال شانہ بشانہ 24 گھنٹے واسطے ساڑے نال کھڑے نے۔ ایکشن کمیٹی چکسواری نال۔ اے اساں اعلان کرنے ہاں کہ ساڑی جڑی اے ایکشن کمیٹی، نیو ٹاؤن ایکشن کمیٹی ہے، اس کی اساں ذیلی کمیٹی نا شکل دے تے اساں چکسواری ایکشن کمیٹی نال ضم کرنے ہاں۔ اساں اس نعرے کی اساں اج اپنایا ہوا ہے، جیڑا نعرہ سی، آواز دو، ہم ایک ہیں۔ آواز دو، ہم ایک ہیں۔ اساں اے آواز کی اساں سنتا، اساں اس نے عمل کیتا ہوا ہے۔ میں خود چکسواری ایکشن کمیٹی نا ممبر ہاں، رہائشی میں ضرور ہاں اتھا نا نیو ٹاؤن نا، تے میں کی بھی بڑا دکھ ہونا سی جلے نیو ٹاؤن وچ بڑے بڑے مسائل لوگ گلاں کرنے سن تے لوگ، لیکن پرابلم اے سی کہ لوگ ٹرنے نہیں سن نال لگے ہوئے۔ ہن لوکاں وی ساڑے بھراواں، ساڑے بزرگاں، دوستاں، بچیاں، او چھوڑ تے ساڑیاں ماوریاں، ساڑیاں دھیاں، انہاں وی آخیا تساں بہت اچھا کم کیتا ہوا ہے، تساں اے کم پہلے کرنا چاہینا سی، سال 2 سال پہلے۔ میں آخیا ساڑے معاملات بڑے سن۔ تے لوگ اپنی اپنی حد تک آواز چاہنے سے تے آواز سنی نہیں سی۔ ہاں، سنی نہیں سی۔ ہن اے ہے کہ اساں شاید گورسی ساڑے کول کمپلین بہت زیادہ ہے۔ اور اے ایک نہیں، 101 کمپلین ہے، یعنی ہر بندہ او ای آواز کرنا لگیا ہے کہ شاید گورسی ساڑے کولوں اتنے پیسے گھندے نقشہ پاس کیتا، اتنے پیسے گھندے اے کم کیتا ہے۔ اساں جناب پوری انکوائری کراساں، ایم ڈی ایچ اے کی، انہاں کی باساں، اے سی صاحب کی بھی باساں، انہاں کی درخواست دیساں، اس بندے نے خلاف بھرپور کارروائی ہووے۔ اور اگر جڑا کوئی بندہ نقشہ پاس کرانا ہووے، میں ہاں رہائشی چکسواری نا، تاں ماڑے واسطے چکسواری نا ون ونڈو سینٹر اتھے ہے نا، ایم ڈی ایچ اے نا، اتھے بوے بندہ ہفتے چ بوے دو دفعہ بوے، لیکن عوام کے علاقہ کی پتہ ہونا چاہیے کہ ساڑا جڑا متعلقہ ادارہ ڈپارٹمنٹ ہے، او ہفتے چ دو دفعہ اتھے بیسی، تاں اساں نے جڑی بھی اساں کوئی اپنی نقشہ پاس کرانا ہووے، درخواست منظور کرانی ہے، اساں او چیز ہے اس کو اتھے دینی ہے، نہ کہ ساڑی عوام چاہیے ذلیل خوار ہووے۔ میرپور، میرپور وچ پرابلم کیا ہے؟ صاحب سوال کیتا ہوا ہے۔ میرپور وچ پرابلم یہ ہے کہ اگر اس نقشے پر پنج مہراں لگنیاں نا، تاں پنجاں مختلف آفیسراں کی تساں ملنا ہوا ہے۔ ایک بھی بندہ نہیں ملیا یا دو بندے نہیں ملے، تاں تساں کی پھر دوبارہ ایک دن دیہاڑ بھننی پیسی، پھر دوبارہ انہیں منت مساجی کرنی پیسی۔ اس نے پر ہزاراں روپیے خرچہ ہونا ہوا ہے۔ یہ اتنا کہ بندے کی ذلیل کری چھوڑنے کہ تساں نہیں ایک سائن، ایک سٹیمپ واسطے تساں کی ہفتہ ہفتہ تساں کی اپنے پیچھے لانے کہ بندے روون پٹن تے آخن، "ایرا اے لو پیسے، ایرا پوڑو"، اتنا مجبور کری چھوڑنے۔ جس طرح نہیں ہونا ہے، عموماً سنیا نا کہ پولیس اتنے کہ لتر ماری ہونی ہے کہ جس نے بھی جرم کیتے آنا، او بھی آنا، "میں کیتے آ، میکی ایک باری ریلیکس دیو، میری جان چھوڑو۔" اے اس طرح ٹوری ٹوری تے عوام کی، غریب عوام کی ماری ہونی۔ ہن روز کیڑا بندہ جائے اتھوں میرپور، 2-3 ہزار روپے ڈیزل لے تے دیہاڑی بھنے تے پھر اس نا کم نہ ہوئے۔ اس وضاحت کرے کہ جیڑی کرپشن کیتی ہے، نہیں اساں کڈسے۔ انشاءاللہ۔ احتساب ہونا چاہیے، احتساب۔ پہلے سب توں پہلے انہاں خلاف درخواست دیو احتساب اتھوں۔ اور سب توں بڑا رشوت خور گورسی ہے۔ اور انشاءاللہ۔ کون ہے؟ جیڑا محکمہ ہے۔ گورسی۔ کیا گورسی؟ سب توں بڑا رشوت خور۔ تے کھلی گا بوجی کی چکنے ہوئے؟ ایک منٹ، ایک اور چیز ہے، ایک اور چیز ہے۔ اج اساں ریسٹ ہاؤس وچ گئے ہاں۔ ایک منٹ جناب، تھوڑی جی توجہ دیسو، تھوڑی جی توجہ دیسو۔ ایک نواں انکشاف تساں کی دسنے آں کہ ریسٹ ہاؤس نا جیڑا اساں گئے ہاں۔ ہن اتھا تو نمبری چیک کرے جی۔ شروع تو بڑھیا جی۔ ماشاءاللہ، دوواں جنے اساں گئے ہاں اج دیہاڑی ریسٹ ہاؤس وچ۔ ریسٹ ہاؤس جیڑا نا، پبلک جیڑا نا پلیس ہے نا، اس وچ ہر بندہ جائی سکنا ہے۔ ریسٹ ہاؤس مطلب ہے کہ مقامی یا کوئی مسافر بندہ آیا، او بھی جائی سکنا۔ ہن اتھا کیا ہویا جی، اتھا اساں گئے ہاں، باقی گلاں بعد کرساں جی۔ پہلے ایک میں تساں کی دسنے آں، سب توں پہلے ریسٹ ہاؤس نا افتتاح ہویا ہوا ہے 2005 وچ، ٹھیک ہے، اس نے پر لاگت آئی ہے 51 ملین، 51 ملین روپیہ اس نے پر لگا ہوا ہے۔ یعنی 5 کروڑ 11 لکھ کچھ ہزار روپیہ۔ اے اس نے پر 2005 وچ اے تختی لائی جناب، سابقہ جناب ساڑے وزیر اعظم چوہدری مشیر صاحب ہوراں۔ 54 لکھ ہن لگی ہے۔ تے ہن نال ہی گچھو، نال ہی اپنے والد صاحب نی پچھے لگی ہے، تے اپنے بیٹے نی جناب اگلی دیوارے پر لگی ہے، نویں موجودہ۔ 54 لکھ روپیہ نواں ہن مینٹیننس اس نے پر ہویا۔ 2025 نا سرپرائز۔ اے 2025۔ ٹھیک ہے۔ اور یہ پیسہ اتنا لگا، ہماری اتاری، ہماری پیسہ کسا لگا؟ عوام نا۔ پچھو یار کہ اس نی بجلی بھی بحال ہے کہ کنیکشن کٹیا؟ گورنمنٹ نے کاغذاں ریسٹ ہاؤس نا 25 تو 30 لکھ بقایا اور کنیکشن منقطع۔ منقطع۔ عام بندے واسطے بند ہے، جیڑا رہائش کمرہ منگنا ہونا جس نی بجلی کٹی ہے۔ بجلی کٹی ہے۔ تے 54 لکھ کیسے لائی گیا؟ دوسرا راجہ صاحب، سب توں بڑی پرابلم ہے، ریسٹ ہاؤس ہے، میری ملکیت، عوام نی ملکیت۔ اگر عوام اس ریسٹ ہاؤس نے اندر جائی تے کوئی اپنی میٹنگ نہیں کری سکنی یا اتھے اپنے مہمان کی نہیں کھڑی سکنی، تے پھر اے جیڑے جتنے بھی ہے نا، اے باقی اپنے منسٹر ہوئی گیا، ایم ایل اے ہوئی گئے، وزیر مشیر جتنے بھی اپنے کھڑپینچ ہوئی گئے، پھر اے بھی اج تو بعد کوئی سرکاری ملازم، چھوٹے تک بڑے تک، ملازم بھی اتھے جانا۔ جنرل صاحب پہ ایسا نہ ہونا کہ اج تو بعد پھر انشاءاللہ اتھا کوئی بھی نہیں جانا۔ اے ساڑا اج اعلان ہے اس اجلاس وچ۔ پہلا کم اے کرنا، سب توں پہلا کم اے کرو۔ یہ عوام کی طرف اے ساڑا واضح اعلان ہے جی، اساں اے ریسٹ ہاؤس بند کرساں۔ جے اساں اتھا نہ بہی سکنے، اتھا پھر کوئی نہ رہی سکنا اور نہ بہی سکنا۔ بے شک۔ انشاءاللہ۔ باقی جیڑا اس توں علاوہ جیڑی مین جیڑا پوائنٹ ہے، اساں اے تاں اساں اج تساں آئے ہو اظہار یکجہتی واسطے، اساں تساں کی ویلکم کیتا تے اساں تساں نال ضم ہوئی گئے۔ ٹھیک ہے، اس نا پراپر انشاءاللہ عنقریب اساں ایک بہت بڑا پروگرام رکھساں، نیو سٹی نے اندر رکھساں۔ بہت بڑا پروگرام۔ اس نے وچ انشاءاللہ پلاؤ تو کنتا ہے، کنیل تک انشاءاللہ جتنے بھی ساڑے اہل محلہ نے حدود تھانہ چکسواری نے جتنے ہاں، وہ سارے انشاءاللہ اتھا موجود ہوسن۔ چکسواری نی ایکشن کمیٹی مرکزی بھی موجود ہوسی، فیض بھی ہوسی، اسر ہوسی، پنیام جتنے بھی سارے علاقے، یہ سارے اتھا ہوسن اور انشاءاللہ وہ تاریخی پروگرام ہوسی۔ انشاءاللہ۔ جی، راجہ اصغر صاحب، بسم اللہ۔ سب تو پہلے می تے اس گلا نا پتہ ہی نہیں سی، دوستاں بایا کہ ریسٹ ہاؤس وچ گئے آں تے انہاں پراپر طریقے نال درخواست دیسو۔ جی ہاں۔ تے پھر اساں اتھا میٹنگ کری سکے۔ ہن دوستاں بایا کہ انہاں بھی شیئر کری چھوڑیا کہ اساں اس کی بند کرساں، اور کوئی منسٹر، کوئی بندہ بھی اتھا اگر میٹنگ کرنے واسطے آیا، وہ یہ سوچی کنسی کہ اساں اس کی ڈکساں۔ اگر اساں نی کوئی میٹنگ نہیں ہوئی سکنی تو انشاءاللہ ساڑی جان بھی جانی ہے لئی جائے، اساں اتھے ریسٹ ہاؤس کی تالا لاساں۔ یہ کوئی بھی سوچے ہی نہ اس بارے کہ وہ اتھے میٹنگ کرسی یا ریسٹ کرسی۔ ساڑے ایکشن کمیٹی نی میٹنگ ہونی ہے میٹنگ۔ ایک منٹ، اگر نیکسٹ ٹائم ساڑی ایکشن کمیٹی، مین کمیٹی نی بھی اگر کوئی میٹنگ ہونی ہے نا، اساں او بھی ریسٹ ہاؤس وچ۔ اے اتھے ریسٹ ہاؤس وچ ہونا چاہیے۔ اساں کسے ہوٹل وچ کرنے آں۔ کسے پرائیویٹ گھر یا کسے نے ہوٹل پر نہ ہوئے، اتھے ریسٹ ہاؤس عوام نا پیسہ لگے آ، اسے جو ہے ایکشن کمیٹی پروگرام ہوسی انشاءاللہ۔ جتھے عوام نے نہیں جائی سکن، اتھے منسٹر نہ کوئی جاسی۔ بے شک۔ یہ پروگرام انشاءاللہ اتھے ریسٹ ہاؤس وچ۔ زندہ باد۔ بہت شکریہ جی۔ خواجہ احتشام ایڈوکیٹ صاحب زندہ۔ ایک گل ہے۔ جی، گل بہت جی۔ کچھ بھی۔ اگوں ساڑی جیڑی بھی میٹنگ ہوسی نا، ساڑی مین کمیٹی نی، ایکشن کمیٹی نی جیڑی میٹنگ ہوسی، او بھی انشاءاللہ ساڑے واسطے ہوسی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ جیڑی نیکسٹ میٹنگ ہووے نا، اللہ حافظ۔